بروه متاعي እመናይት እመን ካብቶም ከምዚኦም ዝብሉ ትብሎም ኢሎም ድማ የበሉን ዘይፍለጡ ሰባት ባዕልኻ ጥራሕ ሽብ ተጠምቆም ዘለኻ ካብኡ ንላዕሊ ስራሕ ሰሪሓ ህዝቢ መንእሰያ ዝሃነፀት ትካል እያ ወላ ሓንቲ ክትገብራ ኣይትኽእልና ሶ ኣነ ብዛዕባ እየ ዛረብ ትካልእ ትካል እናቱ ወክልና ስለ ዘለዎ ብኡ ክዛረቡ ክእል እዮም ሓፈሻው ግን ኣይትመልሰለይ ኣብ ናትካ ሓሳብ ተዛረብ ከም ሰብ ከም መቃልስቲ ግን ከምኡ ተትገብር ብርክታ ዝበለፀ እዩ ንዓኻ ዛስ ቴንክ ዩ ፋፊና ኣነ ዲ ሕጂ ክልተ ደቂቕ صراحة ما دان حوي صراحة الله فافينو صنح حنت نجار الله زرع ساعة بتصحف سلا زي حاسكون دين أو كله بركوتا عن طبيز بالكايا نساتهم أبقالسي بتصوتهم يلعلو نيرو ملكا عبي جيجا أيتجاجه بتصوتهم يلعلو نيرو ماكالسي وإذا حاولنا ونود ساحل السقاون كترما بتصوتهم كل علون معر مسوات زخفلو علو يوم فاميلينا سلازولون فولت أينا كلنا جن أبزيت عن بوتاوجن بتصوتهم قدي فم خديهم سو سيتويشن يزجددك بس أي كهت العلن كتقدفن سو سلاز قدفو قدي فم يمزخدو تباهيلهم كلهم من تميتهم كلهم من تميتهم جيلين كذا الله بركض أقدر فبعدنا استجاب جيلينا يتقدفن بريت هاي تقدفن تقدفن لو بعلي أنا قال أبدك سا بصوتهم قد يفهم حزب قبيرهم جن زي تعهنكم يوم أبدك فرت باسو هو دحن نو لما إرمتها زي تعم باتان تخوينو بصوتهم قد فيهم حزب قبري بصوتهم العلو كالعلو قبل جن مع مسوات هو نخفلهم حقي أوكي السو مالت جن زمان أسيون أي قبرون مالت هيكونن أبزقنا زمان أسيون بسايو زقدف يلن زم ناي كلام كم زيهم زم ناي لو مخم زيهم ملكا كم زناي منا أسنا زناي حج ولا رز جبر كأجن تخكل يكون تنساون بتسايو أب ما سيزناي برجع نحمد وريهم أخم أكن بتصوتهم تاعين فواجا خفلو نيرهم سو بتصوتوا قدي فوز خير حجون يلا نما إرم تاعنا صبر تحاول ثانك ذا تينكر على غامش أنت هون كأخذ جزء إنه الكلام مع أنت هون كأورد كلام مع أنت بي أي جزء خوان أنا ورد خوان هون كأورد كلام مع أنت بي أنا يكون كنا أنت زارنا نفس أنت خوان إذا سحبك كذا نزور دكا لا ده تسبق هيكون النعام نعام سبق لا أنت أي سب أنت ولا حد زود فافينا حوي حبو لا تينكر قد مكان دي لا تينكر قد مكان مثلا داني باي ذا واي أبدا بركوتا برهمت أيت عرف يوم أبدا جداس يناس ملو معلت وعيلو يناس كورت كله خبزة لعلي برهمت أيت عرف يوم تبد يناس أبلا علي تيبو خلا أمسا عند حجي أتا أجت وان باندا مونغوندا زره يناس أبدا حتي كورت كله خبزة جدا مسوت أخا برهمت أيت عرفت تبد دحان ودي فافينا يناسوكو بينا سيعك أنا قبره مزاي نقدر فاندنا خينا كتر لا دحاني كتر ودي اوكي فافينا ناوي امشي يا سلام مجمريا لهم سلام فافينا مالت تاول اكل زبلاتاس دارغا متسامع يسامع على يميت غاميتي قال وسخ سلازلني مريقنا لي مجمريا እንታይ ድዩ ኣብቲ ናይ ብርጌድ ንሓመድስ ጌጋ ኣለዎም ዝብል ርእቶ ነይሩ ኣብ ኩሉ ኩነታት እየ ክዛረብ ዘሎ ብሓፈሻ ኣብ ሕሉፍ ተመሊስካ ከምዚ ገይሮም ታሪክ ኦኬ ታሪክ ክሰርሕ ተደኣ ደሊኻ ታሪክ ምውቃስ ኣገዳስን ድዩ ወላ ኣብቲ ናይ ብርኩታ ዝብሎ ዘሎ ብኸፊል ሰማዕ ብሓፈሻ ግን ኣብቲ ናይ ብርጌድ ንሓመዱ እዚ ናይ መጨረሽታ ወለዶ እዩ ካብዚ ምስ ሓለፈ እንታይ ይኸውን ኩላትና ንፈልጦ እዩ ኩሉ ሰብ ኣብ ስደት ኣብ ገለ ቆልዑ ዝወልዶም ዘሎ ማለት እዩ نزخ أني حسابك ناتك حساب ناتك رأي ناتك مريحنا ترى هالي كوينو ناتك أخذ تقرب بر من كاف قليل نقول سيرة زخون خمدك افتخيلها حساب ناتك أغريبك زي حيش مبالغن قليل يكونن رأسي حتى فلتات فوسي يقول نجار مالاتي تزي كوينو أب نقفيتها ترى نزبرجيرنا حمدو أنا نبعلي نقفيتها لنجن مستا نقفيتها خان خونا اللو تبهال حسابك قدني زغرب قومي خا أنا زامن قومي وان زغرب تزي كوينو أقول له تدري كم زخونا لو تدعي كان يمود أتا عجانا إيرتراويان أبز بريجر نحمودي وناتي الرأي منياتو تي جنريشن ناوي كيدلو مولو تي كجبر زغل حيلي
ዕድመ እንዳወሰኸ እንዳደፈአ እዩ ዝኸይድ ዘሎ እቶም ዝወለዶም ከዓኒ ኣብ ስደት ኣብኡ ይተርፉ ኣለዉ ወላ ሓንቲ ክስታይ ምክንያቱ ናይ ኤርትራ ባህሪ ስነ ልቦና ኩሉ ነገር ወላ ሓንቲ የብሎምን እቶም ዝወልዶም ቆልዑ ማለት እዩ እሱ ኣብዛ ሕጂ ሰዓት ንዑ እንተዘይዕዊትካዮ ንዑ ከተፍርሶ ትፍት እንተሃሊኻ ግን ንነብስኻ ጥራይ ትቐትል ከም ዘለኻ ምፍላጥ ኣገዳሲ ካልእ ህዝባዊ ግንባር ከም ሰሪሖም ኦኬ እቲ መሪሕነት ካብ ነፍሰይ ጀሚርካ ኣነ ኣይቅበሎን እየ ምክንያቱ ኣብ ራሲ ኣፅናቲ ስለ ዝኾነ እንተገዳላይ ምፅራፍ ከምቲ ብርኩታ ዝበሎ ነቶም ተጋደልቲ ምፅራፍ ግን ኣይቅበሎን ንዑ ግን ቅበሎ ነቲ መሪሕነት ናይ ኢሳያስ ግን ናይ ግደፍ ገለ ከማ ይብል መሪሕነት ናይ ኢሳያስ ግን ፍጹም ቅዱስ ንዓና ዝቐተለና ወይ ከዓኒ ንክልተ ንክልተ ዓመት ከማን እንድሕር ትመልስና ዘሎ ነዚ ምድጋፍ ማለት ካልእ ኣርስቲ እዩ ተዘይ ኮይኑ ህዝባዊ ግንባር ከምዚ ገይሩ እሞ ከምኡ ንብል ተዳ ኮይና ዳ እሞ ድምፂ ሓፋሽ ዳ ሓሊፋ ታይሩ ትብል እያ ቲቪኤር ካብ ሓሊፋ ታይሩ ዝሰርሓላ እያ ወላ ሓንቲ እኮ ምፅባቕ ምኩሓላ የድልየካን እዩ እሳብ ዓላ ዝሰርሐላ እስኻ ተቐቢልካ ናቶም ሰርሕ ተዳሃልያ ኮንካ ወላ ሓንቲ የብል ብርኩታ ብዙሕ ተኣሽሙ ኣለዎ ብዙሕ ፅቡቅ ነገር ኣለዎ ብዙሕ ፅቡቅ ጎድኒ ኣለዎ ካብኡ ኣነ ፅበያ ሓንቲ ነገር ተዳሃልያ ከም ኣብነት እዩ ዝምፅ ዘለኹ እምበረይ ኣብዚ ክሰምዑ ስለ ዝሰራሕኩ ከም ኣብነት ግን ንሱ ናቱ ዝኾነ ሓሳብ ተዝህብል ምስ ዘለዎ ፅባቐ ሓሳብን ኩልንትናን ናቱ ሓሳብ ኣበጊሽ ተዘብል ነይሩ ክንደይ ፅቡቅ ነይሩ ተዘይ ኮይኑ ምንቃፍ ጥራይ ኩላትና ንነቅፍ ኢና እዚ ክብል ዝደሊ ምፅባቕ ገድሊን ወዲ ገድልን ግን ኣገዳሲ ይኮነን ተጋደልቲ ኣሕዋትና እየመ ስድራና እየመ እቲ ህዝባዊ ግንባር ዝበሃል ማለት እዩ እቲ መሪሕነት ግን እቲ ሓደ ሰብ ወይ ካብኡ ሓሙሽተ ሰብ በሎም ግን ናትና ኣይኮኑን ናትና ዘይኮኑ ምስ ህፅናት ኢኻ ምኻድካ ነብስኻ ምትዕሻው እዩ ምናልባት ሕጂ ካልእ ናትካ ኣጀንዳ ክህልወካ ክእል ንኸውን ኣብ መውዳእታኻ ካብ ህልኽ ወፂኻ ስንዓኻ ዘርባሕካ ክንሰርሕ ክንክእል ኣለና እያ ዝብል የቀኒለይ ንወስል ፋፊና ናባይ ዘቲንከር ናመነ ናብዳንደ ናባይ ኣይተዓምፀኒ ዳርጋ ክልቲኹም ሓደ እናልኩም ወላ ሓደ ኮ ሓሳብ ክፍልል የብሉ ናባይ እንደዛ ጎለከለስ ዓሚፃና ሓሊፋ ስጅኻ ፓኬት ሓወይ ስለዝፀናሕና ተሓሳቡን ዳሓን ክልቲኹም ሓደ ኢኹም ዳሓን ተፈቃቆዱ ባዕልኹም ናባይ ፖኬት ዳ ንዓይ ገዲፍካ ንብርኩታ እንዳደገፍካ እንድኻ ቆሪና ሚት መድሓን ና ጓል ኽኢለ እኮ ገዲፈከ ብሓደ መዓልቲ ተረዳሃክ እንድያ ፕሊስ በጃኻ ኣብ ቀደም ስለምቅላስ ከጥራይ ሪስፔክት ኣለኒ እቲ ካልእ ሓሳብኩም ግን ኣገዳሲ ይኮነ ፓኬት ሓወይ ኦኬ በቃ ንእሽተይ ወይ ተዛረባ እንድሕር ካዛርብ እንድሕር ደሊኻ ኦኬ ሕጂ እንታይ ኢና ክንብል ዘለና መሲሊ ከፋፊና ሓንቲ ሓውናስ ሓቲትኩም ኣብ ቅድም ዝበለ ኣብ መንጎ ብርጌድና ሓመዱን ግንባርን ዘሎ ፍልልነሲ ኣበየናይ እዩ እቲ ጌጋ ዘሎ ኢሉ ምፅኢልኩ ምክንያቱ ንብርጌድና ሓመዱ ዝተቃለሶ ቃሲ ንድግፍ ኢና ኣብ ፅቡቅ ጌጋ እዩ ደሎ መኒ ተጋጊቱ መሪሕነት ትግንባር ባዕሉ ብኢደዋኑ ዘውፅኦ ስነ ሓሳብ ኢልኩም እንትቃወሙ እዚያ ብዙሕ ሰባት እቲ ሰንሰለታዊ መንገድታት ኣይተጠቀመን ኢልኩም ማለት እዩ እዚኣ እውን ኮምፔር ኣነ ብርጌድና ሓመዱ ተጋግይ ኢለኳኩም ወደ ሓን ሰሚዕ ሓፈሻዊ ብክዛረብ እዚ ኮ ፕላትፎርም ክትገድፈንለካ ኮነ ዓይ ናተይ እንታይ ክብል ለ ፋፊኖ ነፍሲ እቲ ብርጌድና ሓመዱ እንድሕር ኣካል ናይቲ ቃሲ ማዕበል ሪቮሉሽን ኮይኑ ንዕኡ ክንመርሓካ ዝብሉ ሓይሊ እንድሕር ዳ ኖ ሕጋዊ ተኸተልካኒ ኢሎሞ እንድሕር ከም ደለዎ ንሕና ብዝቕፅሎ ኢና ንቕፅል ኢሉ ኣብቲ ህዝባዊ ግንባር ዝነበረ ቃልስኻ እንድሕር ኮምፔር ገርናያ ዋጋ ዝኸፈለ ንዕኡ ክመርሑ ኢሎም ዝወፁ አንድነት ተዋይ እንበሎም ኣብ ኤርትራ እዚኣምኑ ንበሎም ኢሳያስ ሓይሊ ኣለዉ እዮም ቀተልትና ኢልና ኢና ንኣምን ማለት እዩ ዋላ ዝሓውና ቀድመይ ክዛረብ ፀንሐስ እቲ ብኤርትራ ዝመርሑ ደሎ ንዑ ዝድግፍ ሰብ የለን ኣብዚኣ ብምንም ተኣምር ብለኩም ኣለኹ የለን ኣብዛና ምናልባት ናይ ራእይ ፍልልያ ኣለና እቲ ህዝባዊ ግንባር ዝበሃል ሓይሊ ግን ምናልባት ኣብ ትክትብልዎ ፀናሕኩም ቆለጥጡ ኮይና ዓይ ኣብ ውትድርና እንድሕር ከይድኩም ከይድና ኢና ውግኣት ገዲፍካ ክትወፅእ ትኽእል ኢኻ ዘፀግመካ ስዋኣት ክትገድፍ ትኽእል ኢኻ ግደፎሞሱ ውጉእ ገዲፍካ ክትከይድ ትኽእል ኢኻ እዚ ናይ ባድመ ዝነበረሉ ዝሓለፈ ማለት እዩ ተመሊስካ ክነተውፅእ ዋጋ ትኸፊል ኢኻ እዚ ቆለጥጡ ኮይ ማለት እዩ ሕጂ ብዛዕባ ኤርትራ ንዛረብ እንድሕር ሃሊና ናትና ዕላማ ክነሳሲ ንኣብነት ሓደ ሰብ ትግራይን ትግርኝ ክኣምን ይኽእል እዩ ሓደ ሰብ ባቡር ማፅያ ሓደ ስምረት ሓደ ሲቪክ ማሕበር ክኣምን ይኽእል እዩ ስነ ሓሳብ ተምፂናየን ህዝባዊ ግንባር ናፅነት ዘምፀየ ውድብ እዩ ህግደፍ ከዓኒ ነቲ ናይ ህዝባዊ ግንባር ናፅነት ዘምፀ ውድብ ዝጠለመ ንኩሉ ንህዝቢ ኤርትራ ዝጭፍጭፍ ዘሎ ሓይሊ ኣብዚኣ ንሰማማዕኒ
نو كتب له تقولوا خمسلكم مالتي أنا بزي أدري بس ناي تجمعاتو جيجاتات كله خليز باقوم بارك كادس كله أبتي جيجاتاتو نمهارلو وتتصبق قلنا نخده من يتوسع عند حرد هايلكمني إذا نشتي ولد من البعض بس أنا عبدو سلزينا برا بسدت نبرالو حقيته تخللون توسع لخطول كابونو لعل زت تسوع واجاز خفله ني إرتران ناتسنز تقالسه تقال لا يتسوق له زسنكلم ما حبارالو أديتها تاب قدنا خولو لازم علالو بناي من وتسيتين تلكمني بناي هجدف كله قليان كيدتات كأخيدي تعرفتي كنفولي دلنا تهجدف دبل وين عندك جم دلنا هزبا وجنبار مالن تهجدف مالتيو هجدف مال الشعبية مالتي نابل كان هزبي سبات حواويس كام الزرب جيجاين عي بوليتيكا وبارت اللي بيرترا بعلو زوج أشيم جبات سرعة اللي يسياس نعلو قومه كان من قدقن بينا يملك عينا نعو شفتان بالتهلينا نزي عبدن بتقاومة بلود اللهم مونجو برجينا حمود النقطة ملس حق أتكبر ناولكم مزغيد دلو زين ديفرنتين بقى زين برد تانكي عتقا نمبر أي قبولكم نيه بتهدخل هذا خير دسعة بيسعة بنا قبل أن يعادز ولا أبتع أنا زين كاسا قصر لون كم أنت تسرح جيجا مالتي حجي أتي بوليتيكا خنزور أدلينا دلنا نهزب مريت ندحر دا ني إرتران حيل نقالس هالينا دندان قالس دلنا بوتين هزب خنقص قصولو نخيل حبريتها بتتصبق قلنا خنقود نخيل دا خنقص قصالنا نمبر عند حالنا سوءات كتصرفتوا علكونكا بسنكم أب سنكونا دلوخ تصرفتوا علكونكا واجاز خفلا خواخان لحد تجارا لا يندحر تصرفتوا علكونكا نحدث تسوي عند حردا أميتات نايت أنكر كونات كوين وقريفو دخل أي قبرني ملك تصرفتوا علتكونكا نبي خدات خيد الله بيني نحن لقع ولا نبحلو نقلق غزرت سنحسي بتعميز قرن ندي حريتي نحن ملس إذا قلت تقرني زارب قالس دولو تقرأي تقرني كويني قالس دي كوات عنا دخل لكم تحسوا مو بمول أفريقيا تفرس مالتي تأخر أو دوبات يفرس أحرفش فيشنا أتو أو قصنا إنا خنتحل تمليسنا مالتي بتتغكل كن قالس جن وصعد له بيرترا كلها أنا أمنو أنا زباو جنبار زبال حيلي مسنا يقول له تاتو عرمشش حيلو خوينو نسر عدرج زت سرقي وقعد خفيليو سباز زختي مميم أبوتاتو مال حنت دي فلتو تجاويو قالسي أبتيس عن 4 تجاوي ليه إذا أمن نزخنا من السكان قالس هزبن زباو جنبار قافل علينا نزارب شعبية منقص هاي لماريام يخمود بالنور بايزوي شعبية هزبن تجارا لا ينكوين قلنا توصي يلقوا من ديهم معاد كفل هزبي كابس مرة سقاب سحل سقاب دكا محر حد غير كله حفاش ودبات كوين زكالس نبر حبر تسب ك أبتزباو جنبار دبال تتأليمي إمبر واقع خفيلين صرفتات يلن قن ملاين غنى بقول صرفي إكستريم صرف قن بفلاي أبسو صرف بوليتيكا زحات صورو حبر تسب تراي مالتي أبهلو يخاخت الزارب دلك هاي دامن يغني لي قال أكل حبتي ونكسل يجن أبقى جل نجرجن إكستريم كونكا ناتك تراك تسس لي كونكا لأنها أنا هم كوساين متسينا ما نسوي تعرفه نايفا فينو أنا بزح نجرني أنا تسمع حج حافش أو تابل كله وصو تعرفه أود أن فافينو تعال يا أغلى كذا نودي تعال توامو حجين تاي مسيلك أنا تاي بلا لهم أبتخمس أنا زغلتنا نهنا بارتخنا ساس تمسينا زخلينا هنزارب ندفع جزاجن نايبرو مساي كونه ناي سمرت هاي كونه دساسي ناي كال كونه ناي برجين حمودي كونه حسابنا نقول صلي حجبتنا هنا هنوكل ندحر جميرنا نونا هنا يقول هو تبغى الله خلني هذا أنا ممكن دلنا يغني لا حجي سوود تصرف الكاشتات تلك حليف كحج ناي حجي أنا زي مثلا مسوات زنبر بلوز باوكم بارز خشل شفتا ينور نشفات سخيرهم يمدسوا زب السبع لي حجي أنا قصة نابلكم أقرأ كم زت تصبح ألو يمين سخيرهم تسووا تقادل يومين إيشيا سخيرهم تسووا دبسب كل زميدا ننفسوا بحالي الحكاكة أنا هم مقبل أيدلني عقمي يد زارب سوري كمال كقاتل عند حري تبو نغرسي فافينو قريبة حجي قريبة تنزعجسكن كتعجسا تم نحنا قاتم دك تقاتل تقع نعدا نعداتهم زي تسو يخيدي لنا يمسون كافريحهم حجي قريبة كلها بزادك رمع كتبل مخنياتو زي ابو صرف سي ابو يصرف يلوم جي نتوم ابوتاتهم قال عين صرفهم تردي غاني نتوم ابوتاتهم عين صرفهم حجي قد قريبة عباقة نحنا عين تصارف عين بل
ዝኾነ ነገር ኣይንገብር ነቦይ ዝፀልእ ንዓይ ክቐትለኒ ድልው ምዃኑ ቅዩም ምዃኑ እየ ዝፈልጥ ቅዩም ሕጂ ምስ ቅዩማት ካ ዘቃልስ የብልና ዝኾነ ወጥቶ ገዳላይ ናባኹም ገፁ ኣይቀርብኒ እቶም ደቂ ተቃለቲ ኢና ደቂ ስውእ ኢና ዝብልኹም ዘለዉ ኣብ ቴስዓ ታሪኾም ንምሕዳስ ኢሎም ዝኹድ እዮም ሓቂ ክነግረካ ሕጂ ሓደ ነገር ክርዳእኩም ዘለዎ እታ ገመድ ተበቲኻ ስለ ዝኾነት ላሕሊሓላ ቀሪባ ገሊኽን ዓጂስክን ኽን ደቅኽን ብዛዕባ ኤርትራ ምሕሳብ ኣይኮነን ብዛዕባ ኤርትራ ኣይኮነን ክሓስቡሲ ብዛዕባ ዘለዎ ሃገር ከመይ ምዕብሉ እቲ ሃገር ከመይ ትኾነሎም ከም ኣይሎም እዮም ዝሓስቡ ክትፈልጣ ዘለክን በዚ ዘለኹ ንኦ ኸይዲ ነዚኣ እንትኸዳ ዘለኽን እዚኣ ከዓ ክትከውን እያ ኪዱ ሕጂ ናባኹም ኣይትፈክር معلت لك السياسة اللي حمس لك ميتبلا مرحا زتينكر سلام وتكابو بعد حنوصها مرحبا وتكابو ميتبلا زتينكر دمسل مرحبا سلام بعد حنوصها بزخونة ناتي مثلني فافي አይተዓመሰ ሕጂ ፀኒልካ ዕድል ሃበና ኣይተዓመሰ ከምፀና ኣለካ ስንዛ ውድኩም ዝፅሕፈልካ ኣላ ብታሕት መስለኒ ዕድል ሃበና ሕጂ ወዲኻ ትበና ኣለካ تدارب حرك أول حال تدارب أول نسخة إنرجي غاية ود قريبة على كمل ناي دحان تايا نسوت راح يكون أنت زعبيسي روح بخلت جراني أتخي هيجي بخلت جراس لتخي كم سبب تحسوا يلقى ردهان هيجي أنا أنت أقول كوز دلي تي بوليتيكاوي حتوتات كمل سلك أزغل حجي هجدف إيو كأسجم تمسجن فرحة راح يزلو نسأل على توز بأس نحرس عليه بعد سبب صلون يجي أنا رئيته ناتيسي سيمبليا إذا خمسة عينة حسابات كفيل كا نحد صورة زعوت حيل النحري لين تور لها هونكا أما أخذت محبرسة زت قالوا سوز خونو صلاتنا نغورم زي تقالو سوز خونو فتوتنا غيرنا نقالس زوم زي تقالو سوز وديبنا ابز قالسنا امصينا نقالو سومي كان حردا تغوسو صالها هونكا تعوت ايتخلم زعبي يخملس غبو አባላትና ይሶራ ኤርትራ ዝነበሩ ንብሙሉኦም ክዝልፎም ክተዋርዶም እንድሕር ዳውዒልካ ናብ ቃልሲ መፁ ኸኒ ማሓደ ካልኣይ እቶም ዘይተቃለሱ ኣብ ቃልሲ ዘይነበሩ ክንደይ ሰባት ኢልካ ክትኣራርዮም እንታይ ተመክሮ ሒዘን ክመፁኻ እዚ ክትፍትሽ ክትቀል ኣለካ እዚ ሓሳብ እዚ ሲ ናይ መቃለሲ ኣይኮነን ኣነ ኣብዚ ረጊፀ ዝዛረብ ኮኑ ክቃለስ ዘይደሊ ሰብ ንቅድሙ ዝቃለሱ ዝነበሩ ሓይልታት ንዕኦም ይፀርፍ ንዕኦም ይዝኹንን ህግደፍ ዝበሃል ፓርቲ ኣሎ ሕጂ ኩሉ ይኮነን ኣባል ህግደፍ ፓርቲ ይኮነን ኩሉ ሰብ ሕጂ ህግደፍ ዝበሃል ፓርቲ ሲ ወላ ኣብቲ ዓዲ ወላ ኣብቲ ውሽጢ ኤርትራስ ዝፈልጦ ሰብ እውን የለን ኣይጉስጎሰሉን እዩ ዕላማታቱ ዓዲ ከይዱ ኣይነግርን እዩ ዝፈልጦ ሰብ የለን ብድኳን ሕድሪ ጀሚሩ በዛ ናይ ኩቦን ናይ ህግደፍ ካርድ ለካ ይገልግል እዩ ዝበሃል ብድኻ ኮን እዩ ዝፈልጦ በዚ ናይ ኩቦን እዩ ዝፈልጦ ህዝቢ ነቲ ፓርቲ ንባዕሉ እቲ ፓርቲስ ኣሎ ድዩ የለን ካልኦት ሕጂ ህልም ዝበለ ወታደራዊ መሪሕነት ኮፍ ኢልኩም ኣሎ ነዚ ሓይሊ እዚ ከመይ ጌርና ንቃለሶ ኢልኩም ክትፅዕሩ ኣብ ክንዲ ዝግባእ ናብ ቅድሚ 70 ዓመት ናይ ኣብ ሰብዓታት ዝኮተቱ ኮተትየ ንዕኦም ክትፀርፍ ምውዓል በቃ ቅንዕቲ ኮይና ዝተረኣያቶም ንዕኦም ክትፀርፍ ምውዓል ሲ ፖለቲካ ኣይኮነን ድኻም እዩ ሓደ ዓቕሚ ዝሰኣነ ሰብ እንታይ ዝገብር ምስ ኣረገ ሰብ ይረግመካ እዩ ምርካብ ይስእነካ እሞ ይራገም ከይድ ሓምሽሽካ ከይድ ከም ዝግበርካ ብለካ እንድሕሪ ሓሪቑ ማለት ከምዚ ሓራቕ ትኮይኑ ሰብ ይራገም እንድሕሪ በዲልካዮ ማለት
كم إذا أرجع مركز أب من جاجا خويا من كسكا قمي كاملو ما عاد تراجع من تسعرف الموعد من كلاس أيضا كابزو سو يزبلكم أنا أقول زي ده هاد أبدأ مخرن صنيحة حنت حفتنا صبغ مخري هباتني تودي بكات قالس تو صنيحة هجي هاجراو سلال فعلنا يلي ندري أنا أقول زي ودا بناسي هاجراو سلال فعلنا هجي سلمتاي قوم تبلي إلى زحات تنسى غير قوقنا ግን ሃገራዊ ሰላልፍ ኣለና ኣብቲ ሃገራዊ ውዳቤ እዛም ሃገራዊ ውዳቤ ማዕረ ምስቲ ህግደፍ ዝበሃል ዘሎ ፓርቲ ወላ ምስቲ ዝመርሕ ዘሎ ዜጋ ማዕረ እዩ ዝምሳሓና ወላ ሓንቲ ነገር ሒዙ ኣይኣተወን ነቲ ፖለቲካ ካብ ምችኡ ጥራሕ ሒዙ ኮይኑ ብመስዋእቲ ደቂ ሃገር ብደም ኣብ ደምን ኣብ ዕፅምትን ደቂ ሃገር ኩርሱ ኮፍ ኣቢሉ ኣጣጢሒሎ ማዕረ እዩ ዝምሳሓና እዚ ودلتها على كان عهاز متنا يكونن السلطان الزين حزب هابو بمسوات دك حزب زمص بوليتيكاو سلطان رئيس کا بوليتيكو منتيل کا خوف كتب لا يتخلن خا الى اني زاربال هو كل غزي مس هدف ايقدف نزوم تግራይ ትግርኛ ዝብሉ ይገድፍ ምስ አጋዚያን አይገድፍ ምስ ደሌት ፍትሕ ይገድፍ ምስ ኩሉ ይእተይ ይህባና ኣብ እንዳ ዝኾነ ገዛት ትቆኑዕ ሰብ ወስዶ ተሕማቅ ከዓ ገዲፍዎ ኸይ ሕጂ መሳኻ ተሰሊፈሲ نابي أخي نتقرأي ناتي بوليتيكا وكيدي كون على ما يكون كومي يلا نعلم كوم عين تسلال فايبلا نابي تيب أخي ناب دكتور أبخي دكتور أبين نعي كم إيرتراو بوليتيكال بارتي كم حدا هجراو بارتي أي قبلني أي قديشنني بزعبا إيرتراز بدخويني قبلني نسبة أبز غمت كأمت أن صواحد نبوه أي قد يشنن يزبل الحرد أخيني كزرار بند قديم نالوا إيرتراوي هجراو تحسس وانت اللي نقدر يسات فني بركان وعلو دكتور أبي ني إيرترا سناتي إيز بلاغ ني هجرنت مسألة سبنوت إيز بلاغ هجي أنا مزحي لزي تودي بس سريحة أي سريحة سي يسعر دخامي نابنقل عايد يزملس ولا دخامي سي قال عوضات حافيس اللي اسم الناس زغل ودا دبا دحري شمونت عمت قال عاسي سبت يبريكاي سبت يبري ود حرستاي نوبو ابو صاب مسح عرفي حزي ود جعت عمت قال بسكون 10 4 10 5 عمت حنت من قصاص حنت نجر تزيفريا ام مجرشا نحر ثبتاتنا ولما عاد خطباتاتن كم يقفوا السبر كانوا تحرس طرح نحد او علاقه خطباتاتن ودا بلن تكالي كاتم بوتنا تكالا يكون نغرامات كمان استي تصرفتو نزل ارس يعبو يا سويت توص تصرف عد دوشات ملس عدمول بزين صلات كل شو تبلت صبوت املاح تزلف توعد هجي كمزه عينت سراح مسرح سقال سي كونن يزلو تدوشوكم زلكم نز دنب ديمقراسيا وحتو إيرتراوያን سي تدوشوكم زلكم يزبلكم زلكم انا نبرو مزاف تسلا صلت እንዲያ بفطراتها من كفتوا من አለስ حد صلت انت زي تقول سب زي صعبه انا نخط رومي يزاربو نخط قارص وقرات حتى يزاربو صباحن قوت حزب رقيب ابداباي سكاي حنقكم يعني زاربو حنقوا مخانكم فلكني ግን خيت حنقوا سي ምናልባት ምሕረት ተገበረልኩም እቅረታ ንክት ሓቲ ዘዘክረኩም ዘለኹም ዓልታዊ እምበር ከምዛ ሒዝኩማ ዘለኹም ባህሪ ሒዝኩም 6 7 8 ደቂ ዘሰውኡ ስድራ ቤት ደቂ ክሸፋት ነይሮም ተልካያ ገመድ ሒዝ ብገመድ ሃትሕና ካልማል የብላ ኣብ ሕጊ እንተበፅሕካ ብገመድ እያ ኣብ ሕጊ እንተዘይበፅሕካ ከዓ ስምዒታዊ ሰብ ከዓ ብፋስ ከዓ ትወካ እያ بدرب أمنخ موضوع هيجي أنا نخد عريو البوليتيكا نخد بوص حي الزهر نسخهم نقلس على نايت ممكن تحاسبه رديهمني ولا عاسي ولد كله كبهريزم هذا صندوق تري وانا حاول عند باصلة تمثل عشان يدقتي لا يزحرر حاولنا أنا زدت كلاس أنت إذا عند باص بس يدي سد الله مو مسحرر يمحرر الله واي إنه ولا مسألة هيجي سي قلعه أو أنت خيط قانون زي آلي زي فليو خين بلوكم عبيتوه لكم حقيقكم كم تصارف إذا خا بوليتيكا أيقونن صباح نقولكم تزندد كل عسي بعلوكم صبوق مسيركم أبحوا قيتاتكم إذا ربكم ذو اللقاء هجتنا تي إنرجي نعهم المدحان كل جزء
ነቲ ፖለቲካ ናይቲ ሃገር ትዘርግዎ ዘለኹም ንዕኡ ኣብ ምዕሩይ መንገዲ ክመፅእ ኣለዎ ኢሉ ስለዝሓስብ ኣነ ዝዛረብ ሕጂ ኣብዚኣ ወዲ ኣያኔ ወዲ ዝሕል ፅቡቅ ዘረባ ተዛሪቡ ፀኒሑ እንታይ ኢልዋ ነይሩ መስለኩም በላሕቲ መንእሰያት ብስልጣን ንኸይወዳደርዎ ክብልስ ህዝባዊ ግንባር አንሰሓብ ኢልዋ እዚ አንሰሓብ ወይ ኣዝልቕ እዩ ዝበሃል ብወጥራይ ገበታ ቋንቋኛ ኣዝልቕ ኢሎም ሲ ካብ ኣፍ ደገ ኣስመራ መሊሶም ክብል ፀኒሑ ሕጂ ካብ ኣፍ ደገ ኣስመራ ምምላሶም ናቶም ሪዝን ኣለዎ ሪዝን ቅቡል ስለ ዝኾነ እቲ ተጋዳላይ ተቐቢልዎ ኣሚኑሉ ዝተቃሊሱ ዲሕሩ ነቲ ቅድሚ ሕጂ ሒዝዎ ዝነበረ ብመስዋዕቲ ዝሓዞ መሬት ካልኣይ ግዜ መስዋዕቲ እንዳኸፈለ መፅኡ ሒዝዎ እዚ ወተሃደራዊ መፅናዕቲ ጌርካ ዝግበር እዩ ዝሓዝካ ሒዝካ ርክብ ንብረትካ በቃ ኩሉ ጠርኒፍካ ዝሓዝካ ሒዝካ ርክብ ተባሂሉ ኣዝልቕ ተባሂሉ ዝሓል ወሪዶ ስለምንታይ ኣዝልቆም ስለምንታይ ኣብ ሳሓል ተጠርኒፎም ዲስካስ ገይሮም ሉ ክሳብ ብዙሓት መራሕቲ በራጊድ ዝነበሩ ሽዕሎም ሰባት እዮም ቁኑዕ ኣይኮነን መስዋዕቲ ከፊልና ዝሓዘናዮ መሬት ኣይንገድፍ ኢልና ኢሎም ቆጣዕ ዝፈጠረሎም በጋቢሎም ኣነብሶም ማለት ሕጂ እቲ ፍፃሜ ብዓወት ክዛዘም ነይርዎ ስለምንታይ ብዓወት ኣይተዛዘመን ካልእ ሪዝን ነይርዎ ንስኻ ግን ገዲፎሞ ከም ዝኸዱን ዓብ ጉድለት ምዃኑን ጌርካ ክተምፅኦ ኣብቲ ባይታ ኣይነበርካን እንታይ ሓኒቕዎም እንታይ መፅዎም እንታይ ሒዞም ኣይሓተትካዮም ብግምትካ ትዛረብ ዘለካ ዞባውን ውሽጣውን ሃገራውን ናይ ውድባት ቁርቁሳትን ኣይፈተሽካ እዩ ሓደ ናይ ውድባት ቁርቁስ ናይ ምዕራባውያን ወስኸላ ዞባዊ ምትኩታኹ ነይሩ ዓለማዊ ነውፅውን ነይሩ ዓለማዊ ምትሕግጋዛት ነይሩ ሕጂ ነዚ ምትሕግጋዛት እዚ እንተዘይተረዲኡ ኳ ዞባዊ ሽግራቶም እንተዘይተረዲኡ ኳ ውድባዊ ከያይዳ ዝነበረብቲ ናይ ሽዑ ግዜ ምትኩታኽ ናይ ክልተ ውድባት ታንክታት ሒዘን ኣብ ማእኸል ኣደባባይ ኣስመራ ምስ ኣተዋሲ እንታይ ክገብራ ይኽእላ እንድሕር ዘይርዳእካ ኮይኑ ናብ ፖለቲካ ኣትካ ይትዛረብ እዛ ቁንጮ ትላፀ ዝነበረት ተረሮ ተመቂሳ ሰኣኒ ዘይብላት ወይ ዝነበረት ብሩህ መፃእሲ ኣብ ፖለቲካ ኣትያስ ንበዓል ዘርእሰናይ ኣብ ኣዲስ ኣበባ እሲራ እያ ኣብ ዘይርእሰ ከተማ እሲራ እያ ከይተጉድድሎም ስቕበሉኡስ ትብለና ዝነበረ ሰብ ሒዘልኩም ተታሒዞም ኣለዉ እሞ ስቕበሉ ከይተጉድድሎም ካብዚኣ ንድሕር ቀፂልኩም ንድሕር ሓቲትኩም ክተጉድልሎም ከምዚ ፌሮ ምስ ጠውቕካዮ ዝሰጥም ማለት እዩ ነስጥሞም ኢና መሊስና ጉደፉ መሊሽና ክንውስኾም ኢና ዝዓይነቱ ተፈራርሓና ነራ ሚድያ እያ እዚኣ የዝለካ ዘሎ እዛ ጀብጀብ መልሓሳ ሓንቲ ነገር ዘይብላ ድንኩል ዘይትሰግር ኣብ ኣዳራሽ ናይ ሆል ተኣኪባ እውን ሓንገረኒ ትብለካ ነቲ ህዝቢ ክትሪዮ እዚ ሓንገረኒ ክትብል ትውዕል ጭባጦ እያ ሜትሮን 50 ዘይትኸውን ቁመታ ሩብዕ ምሳሕ ተመሲሓሲ ክትስእ ዘይትኽእል ሰሓበኒ ብኢደ ይትብለካ ሩብዕ ምሳሕ እንድሕር በሊዓሲ ሰሓበኒ ብኢደ እያ ትብለካ ክብራኻን መንከሳን ትኸብዳሲ ንድሕሪት ዝደፍኣ እንድሕር ዓሚፃ ምግቢ ማለት እዩ እዚኣ ክተፈራርሕ ኣብዚ ሚድያ ሪኢኻ እቶም ከክንገለኾ እንዳንጎኦም ተጋደልቲ እንታይ ገብሩ ኢልካ ትሓስብ ኣብቲ ማእኸል ከተማ ምስኣተዎ ክልተ ውድባት ረዲኻን ፖለቲካዊ ባህሊ ናቶም ሓደ ይኮነን ዕላምኦም ጥራሕ ሓደ ነይሩ ንኢትዮጵያ ምፅራግ ጥራሕ ነይሩ ሕጂ እቲ ሽግር ዘሎ መፅናዕቲ ጌርካ ክምፃእ ኣብዚ ሚድያ ተመራፂ እዩ ህዝባዊ ግንባር ተቃሊሱ እዛ ንስኻ ትቃወመላ እዛ ኣነ ይቃወመላ ኣለኹ ዝብላ ዘለኹ ሃገር ነቲ ኤርትራዊ ንዘዝበለ ግንባሩ ጎሎ ዝብል ነበረ እምብያለ ሰውጢ ታጉር ሰው ዝብል ነበረ ሓይሊ ፀሪጉልካ ከላስ ንስኻ ናይ ፖለቲካ መሕደራ ፖለቲካዊ ስልጣን ከመይ ጌርካ ትምንዝዕ ሕጂ ተዘራርብ ኩሉ ዲኻ ተጣሓልካ ኩሉ ስስዕቲ እዩ ነብሰ ፍትወት እዩ ደቅኻ ኣብ ዝበለፀ ቤት ትምህርቲ እንዳምሃርካ ሓንቲ ሸው እንተኢሎም ደቅኻ ዋይ ወደ ኢልካ ኣልዒልካ ናብ ዝበለፀ ሕክምና እንዳወሰድካያስ ተጋዳላይ ኩሉ ክገብረልካ እጥሸው ፈሰሰሎሙ ዘይኣኽሉ ሕጂ ናትካ ኢቲ ግዜ ንሳኸማ እንተጋጊዮም
عوا حجنات كأتا جزء حجي ناتي أتا جزء حق هاوت بركتا صنع حجي بزحنا تبتات العيلكا وعطا بركتا نعبا بجا خايلة كاسم عنا مو حسبتاي نايناكو حدا اتي انبياء سو تيت اغرسو ويلو خب عد خاص سقوقك ابتا عدلو ندحر قتل دليخا صنحاني ندحر قتل دليخا زبان حكي نعو حنقو انا عمص تعمص هذا ما جزاي اللي كتعمص هذا كنا نقول عدل حقل او دراني بيتبلامو هجدف زبال بارتي بقصادو مستحزي اب تشحن حدا انجي 15 مسحازو ابت حزبي امنت ስለዘጉደለ بإزي مرحة له وتدراوي أو محضر الله أبتعد بإزي قات مرح سلزي أمانك سلزي لليك ففي وكم بعلو دسعل كم بعل بيني كم بعل من مخلك كم بعل زود دس بلبزي سان حس إنه سوات أو إذا كاسل زوعل كم زفركم سلزي فلته تاجر مسلك كيلا تطلع هي أمانكم نيا يجي أبتم أو توصل ديكم كمان سجيد سلام لكم من كسر أصحاب لكم تهبوا أما أخل عبدها أنا خنديك زي قابل توصل أسيري كساق دولكم تقوم دليكم دي أنا خنديك زي تأسيري قابل توصل خنديك زي خد كتاب ناي أو توصل دي أيه بكان عيد وأخذ زبلون ساعتين أيه بكان عيد أما أخل عبدي كل خد ده حرزيت أمننا خونكم وايد فتشن لك عيد والنيرة عدي إندي زي عدي ود ملاد إندي يعني ما أنا خانسها أبزز ديب توس ديب كات تحزن زل خيلي أكيد من حزب الزربي وراح هذا ما عم تسمع سود عدنا توايس ود عدنا بكذا مسكال أي ديبوا مشان جوجا بترح روايس عبيسين الحركة هدم كل وقت دي فيه كتاب توسوري دي تفلت مالك زوفلتو خبايز عبي مشان جوا بترعب شيء إيش ليه هجي سخاسي أبو توبس ديب كماني بفرحة حيكا إنك ورقتي إنك جا أنتم سبات تعرفوهم من زي أمنا كان يزبلك خيلا بزين مستحقه وانتز مسلا خابو زين بحبلو ولا ما جاش هذا خل أكا قدف قديف كاس نتقاعد لايك أدم هاي الثلاثة قط الله درجة قط الله اللي زكالة سالكازين برا خد صرفت حد إيجي بلاش إزبال تقال لا يكون له قبل الكايتين إذا حاوز يزيدنا مسير حدا زي انترفيديو سباسي بقوم باخ عدلنا نصبريرنا دكاس مراي سغاي أبروزكم يجي كم هذا سبا بقوم باخ عدلكا سجا سلف بعراي نقول مساكا ورك بشا كل تقيلو أبحو فخاخو هبكا نسو قدل سرح تقالس نقدف منطق كله بردا قال لا ممسيش ناتكا قصادي ولا صباح حقين 5 الكات لها أفف لي حساب 5 الكات صبح شكله باري ناتكا دي مو يا أخلك أبا مو فاس أبا نبا هراي كيف قصلا ود سحول بالله هرب ماسك بلا أنت عيا على كذي كذي ود سحول لاني حجي بلا 10 دقيقة بلا كلها نايري وانا خلطنا اخلني حجي تاي تزعابي مسلكا حدا نقر كنقركا بركتا نفسي لك عيسها بعدكم سبعي كتكون تخيل اني خا أبا عدا بزح سبعي كم زنبرت زيارة نقرا ما قدها تماريا ود حد شمني انت راي الكون بزح نقر كنا برخاخو اليوم ناتقص كفيتي الزارب زحلف كوبايتاو مسل زخونه كلاي حنت نقر انت اخبل زللي نحنا نشعب ياسي ردأت لنا نصبيو أنا أحواتي كابو قلقلوت الناس أخوينهم أبا عدم حارسة واندا فارسة ممكن يبريو حتناتي نيو كيبولو كيف يروحوا إتا إرترات بهال كاب شاف نشاف بزي سخفتا خدوا عدم سلو زخوني كم زي سخا أبن روي أنا سخانسا أبن روي لنا أبن روي كاب شاف نشاف
من يخازم لك سبيل انت اليوم كحرسو انت اليوم كنقدو انت اليوم طريق كواسيسي ابغزع عدهم سلام كنقدو سلام سينم زلو اخواتنا انا ونسوس إني سلام سينا خب عدي زو صاحي زار بندر لمبر انا ردات حاطتكم وي ما يبغزا يمصلا يبلكم كتفلط مرب افدق عدي يحلف مو عليك خم مرب داسو خي عابي نبحجون كم مرب داسو انا خنبر مالت انا ولا خف سدت تمليساسي ابتا عدي زبلا رستي زبلا اوات مليسي خنبر زدلي فافو يمشيوا انت غيرنا شعبيه اوكي انا ايكون كن امطيا انا يكون كن امطيا نعاي يتلاق بلي بركوتا انت غيرنا ايسمع اخوان بل انت غيرنا زواو غنبار شعبيه انت غيرنا حاتيتني داني بزعبه زواو غنبار تاي لك انت خوان انت غيرنا خفوت ويدا سيمبل تايجر لك خفوت ويدا زم صوبلو نعاي تبلني اودان ودا حفت حجي تايدي حجون اوردتي كاب عدنا زوصانا حطنا تردينا له مالتي معناته انا قدام نزحته بقى انت اللي وتهدر كون انت اللي حاستاي كون انت اللي ناغاراي كون شي ابغزع عديك قدفن له زحتت انت اللي هو بحق خحتني زمان حق تباهيله ازي يتحسب ودسحل ازي ابلصيا ابزغونت عالم هاجراو اغولغلوت هاجراو غبوخات فصم وتهدراو قطرخات تحز غزخا تخي هاجراو غولغلوت كيفصم كاسي مدقاس بحريل التزوبات حواس ازاربو با ازاربو نختل طنحقا ازاربو اشتوا زي ولا زانو كوخما هون زي كل ساينسا ديكونا هيكونا نحن بركوتا ايتو وا اتو انت وكان حجون تعمط لها حجون ايكون انا نيا يعمصني دحنيا انا يعمصكم لا لا تعمصني لها مش لنتني حنا عين حجون تعمط لها اب حكورن اب تندا قد سيكون سنتاي غبر مسلكان سبيت زي طعمه غبوز ما يچلوت كحسب يوعد زز تصلو اجي ما يچلوت تحسب طرح نحد ادلر هاي تخيد هاجر كله كدلي هزبها هو حاصل كدل نحرد اخون كادن ابتو زوباتي كوفيلكا وا نايدي كنا هيوت كله كتمرح يتخلنها تعلم وتهدروا قصرها حسكات تملس نتهاجر زحلوا سباتك بفولونتاري مهايوم تفليطو هاجر حلو ندحر هاجر تغوبيط اخا قطتا ابتن مسرع خطاتو قصل هجي انا ودان حفت حجي يا حجي تهاجر اقول عامه الشد شورحن كل سب تقبلوه كل سب بسلام يخيلوه سيكون بعد السرعات انتي لك بزك بعدتي غحيلا سباي نحنا نايدو بايكون يرشكرنا لك سلازي غداي ايرترا حساب حجي نايدو شغر ايكونن ناي نكسنت شغري ناي سلطان شغري كرو رسول زرلي مس كل لا تتخوب زنبرم باي غداي دوب كم زي نبره بعد نكيرنا كنا زي ما مسؤول حنتيله حجي ما تقولوا يخيد نحنا كنا برينا ندلنا مخاطو دقنان نحنا ابعادنا خنبر انت خوينسي نعانا زحايش منغستينا خنتكل زلنا ايدكا كاميركا يكون كمزي تقولوا صنحكا كم ناي دياقون كم ناي فلاسي غلغل عدي سلازدلي اذ قال سلخ بركو تعركك نغرك ولا تريتو يزهب له غزي حجاب منغو صراحه نغرك منغو صراحه ريتو يزهب له مخنياتون ترايلكاني كابتم عدم كعاتو اب عدم كنبرو دليتن هرفان زلنا نسب سلازخونكي حجي اذا خا كم زرا بخات جمرو حجون بتسرعات سويل خدر فلي يكون زرباناتي وردا ابدم اتي تسچمالو اوكي زرعات زي كم تنقالو تهغرات بنكركا على خيو بعلو انكاز حجزي انكاز هاجر زي اخبل كاي كاني بدم تچمال يقيو فرح له ولا اب كومبيتيشن امو دارون كمصاي كلني كمصاي كلني مخنياتو كاب جي 15 لا على زحاتو كيلن نحنا اسس غبرنايو زخدنايو منغدي كون عي نبرن كاب حجن قد غداين حزبنا نهبم تحق هذا فلطو ميلو زم سمازياتم كاب غورا بود سفر له ابنتنا احنا يمجاتو بزحات اياتاتنا بسورن
ببرهانن أبصر ما سفيرهم سلمن تاي ترايلكاني أكايد أنا حمق الله هاجر يسرحني هاجر يزبرس سلزبون حجي كم يقدر كهان تخرجوا حتى نقدر كنا نركب بركض عاركي كم عين تريتهم هلاوكا ولا حنسقم دلوا يكونن ولا هقدر في عندي كانون كسب من أنت على مسكا كسب حال كسب صور دويس غي أبزي تردد كخاطة خاطب أنا كسب ذات رديات نزل أنا حي نزيئة أما على كبصحائناتي علمان متكلم أنا عديك أتولني عديك أتون تخوينا السرعة زي بزخونة مخيات كإلا اللو أنت وين تايلك أنا بالساعة زي نايقم باردقة في اللغو بركتان السرعة زي أنا خبون قرأت إليه إذا عينت أقومان إذا عينت كيدنا لأن انت رأي الكاني لك حافي لمسا خاكار الزخير سبيه مخيات عدي له تنبر كلا يكون الحطناتي عدي تمارس كخطات كون ترل انت رأي الكاني حارسان عندها فارسان كنبر مبر سبك مرح ناي سب نايم كال هرفان دليتني بلين كنقرأ مخلات أفضل يترفدو حزب تمرح حزب تعلي ندكنا ولا يسئنا لنا نقرأ مخلات حلافنا تقليل كم زي كوناسي أبنا برانا بحضرنا نريء لنا تعرفون تهانكا قبرو سكمت الله يكون أنا خلقنا خينا كالس إذا سكمنا كنت أكون مسلكا حجنا أنت نقرأ بركو تعاتك من الوقت كزارب كله خاني نعاخد قر غيركم أبتحت له بزحات كابزناتكم مهار زخلو جيجاتات مترالين خا ودو سحل عبزنا بزن جيجال لكايلم كا كورم كمهرو زخل أكلات كم زلوا فليتي أنا تانا توي حجر زارب زناتي حجي بقى ميت زبقة تي مصر مرقص نتكلم تتحقق أزي ما تايكم وش أو تحسناتي نقرأ كله أبتن جيجاتات تبلن زين جيجاتات انترال كان في مهار دلوي تزعب يسقم تاي مسلكا أنا زعينة تحسن لني مرقص إيه كيرني زبلك كاسبيو والحمد لله زي تخل أنا لك الله بركوتا كتمدر تخليها كتزارب تخليها كتركب تخليها أوكي نصر مرقصن متكلم نسرعات كعنو زغ الحساب عيس كامسا زغل حج صلاة خد له صلاح فتاوي خاخوي ما تتمال صرفنا زنا فتاوي نايدلو إذا بنا سيزي عبدنا يموتوا هرفان نبر ناي زخون والف يقولون تايل نفالتنا ديب معدنا نفالت سلازم بخمو نرأيهم نحن أقر هاجر طفياتنا الله عدنا آتنا هاجر صريحنا خنبر انتخي الناس يهين مين بحالد لنا موحد لنا مكيام مصراف بصرفي بالنشاو قال زلوا نقر والحريل التحساس بقى التحساس بأنسب بمقيار أنا حلفنا تسمعني نقرأك أنا أرأي أنا جو من سياسة زخونكم زخون مخلات كسارة فايدلني أرأي أخوني نزل أرأي سلام أرأي فقري أرأي عود خوني نزل سلازة زي أخذ دليل قاني اللي بزعفنا مرحبا حتى اللهم ده لنا بعد حان مسو بعد حان مسو وتزحل زحل كم ذا ناي مقابل تزقبرو كم ذا ناي مقابل خوينا حق تصحيفنا عاوتون تتبهال ما تخال كوان صحيفهم قال لك سرفن تليو نعمل لا يبع على خانة اللغان تايم تسمعك من كتوه معي وتيل كلام سلني من كتوه بيهيفر كوغل وقالو إذا كاركتر ناي حدا تقالا سايز بلوتي دحان تحتو نعون دي ايتم فقول دحان نتعدو او دحان سرحن اي ايتم فقول لهم هان حماق طباين حماق حاسين يلا ندم خازوا غنبر بعدهم كذا مقادلو خلوص سب سراحي رجعني يجي سل سراحي قاض ميديا من نوت زي هاي ما هو واسع استاي يا كودا استاي كودا تنحني فرق هايدي الرايفل سب كم سراح سي بتكبر رينا يا ابدا ميديا ضعيف من سيت سريح اجي اب ህዝባው ግንባር ጋር እንታይ ፀገም መጽእ ወላ ትህርመት ሙዚቃሲ በቃ ሓሰብቲ ኣዝዮም ሓያላት ሓሰብቲ ኣጥቂቆም ስምዒትካ ከተናኽፍ ዝኽእል በቃ ነቲ ትህርመት ከይተረፈ ካብ መጀመርታሲ በቃ ናይ ፈንጢስካ ሕለፍ መንእሰይ መሃኒፆም
ሕጂ ነዚ ባህሊ እዚኦም ኣብ ምቕታል ተዋፊሮም እቶም መንእሰያት ሕጂ እቶም ካድራት ኣብዚ ሚድያ ዝነበሩ ማለት እዩ ነዚ ባህሪ እዚ ምእንቲ ህዝብካ ሓደ መስዋዕት ምኽፋል ከም ሕሩም ነገር ክርአ ከም ዘለዎ መጀመርታ ድሓር በጃ ህዝቢ ምሕላፍ ወላ ነቶም ዝሓለፉ ሰባት ምንሻው ምውራድ እዩ ነይሩ ሕጂ እቲ ዝዓበየ ክረዲት ንዓና ከም ተቃለስቲ ከም ተቃለስቲ ዝዓበየ ክረዲት ንህግደፍ መሕተቲ ኢልና ክነልዕሎ ዝግባአና ካርዲ ንዕኡ ክምንጥሉና እዮም ተጓዮም ኣነ ኩሉ ግዜ መሳርሕቲኦም ገለ ዝብሎም ካብ ምንታይ መስለካ ወዲ ዝሕሉ እጂ ንጂ 15 ዘኪርዎም ፀኒሑ ንጂ 15 ግን ሸፋትኦም ክንውስኾም ኢና ከይነውዒራዒሮ ከነህትፎም ኢና ኣብ ገሃነም ኣርኪብና 10 ግዜ ክንቆትሎም ኢና ዝብሉ እዮም መፅኦም ኣብዚ ሚድያ ብዛዕባኦም ንከይትዛረብ ማለት እዩ ጂ15 ሸፋትኦም ነይሮም ወላ ኣብ ገሃነም ኣርኪብና ክንቆትሎም ኢና ዝብሉ ኢና ንሰምዕ ነርና ሕጂ እዚ ከይዲ እዚ ፖለቲካ ኣይኮነን ነዚ ዝውሮ ገለ ሓይሊ እዩ ድሓር እቲ ክሳብ 97 ዝነበረ ሓይሊ ክሳብ 97 ዝነበረ ፖለቲካዊ ሓይሊ ወላ ኣብቲ ናይ ሕጊ ኣሰራርሓ ገለ ዝነበረ ሲ ድሓኒ ነይሩ ናብ ወላ ኣብቲ ቁጠባ ገለ ይኸይድ ነይሩ ትሰብ ድሓን ወፊሩ ኣቱ ነይሩ ሕጂ እዛ ናይ ጎብሪ ኣስራት ዘምፅኣ ዘረባሲ መብዛሕትኦም እዞም ናይ ብሩህ መፃስ ኣይዛረቡላን እዮም ጎብሪ ኣስራት ባዕሉ መፅኡ ኣብ ሚድያ እወ ንሕና ሰዋ ከይድና ርኢናዮም እቲ ናይ ህዝባዊ ግንባር ዝነበሮ ብቕዓት ዝነበሮ ክእለት ናይ ምሁር ሓይሊ በቃ ካብ ጥራሕ ኢዱ ሳብ መከናይዝ ሞዶፊካረ ገይሩ ዓብይ ሓይሊ ዝሰርሐ ነዚ ሓይሊ እዚ ናብ ፋብሪካ ቀይሩ ኣብ ልምዓት ከውፍሮ ፍቃደኛታት ስለዘይኮንና ሲ ተንሒዝናየን ዝነበርና ኣፅዋር ዓጢቕና ገጢምናዮ ኢሉ ወይ ብሓደ ንመውት ወይ ብሓደ ንምዕብል እምበር ንስኹም ገዲፍኩምና ኣይትምዕብሉን ኢኹም ደው ኣብልዎ ኢልና ኣብ ወታደራዊ ጎነፅ ኣቲና ብወታደራዊ ጥምጥም ሓኒቕና ሒዝናዮም ፀኒሕና እዚ ኩሉ ዓመታት ኢሉ ከይምዕብሉ ሓኒቕናዮም ኢሉ መግለፂ ሂቡ ረዲኹኒ ዓብ መራሒ ናይ ህወሓት ዝነበረ እዩ ካብቶም ንሳዋ ቀዳማይ ኣቦይ ስብሓትን ንሱን እዮም መፅኦም ንሳዋ ፈቲሾም ገለገለ ከይዶም ዋ ሕጂ እዚ ከይዲ እዚ ብሓደ ተዘይኮይኑ ገዲፍኩምና ክትምዕብሉ ሲ ኣይነፍቅድን ኢና ሓኒቕናኩም ክንመውት ኢና ኢሎም ሓኒቆሞም ክመቱ ኣብ ክሳዶም ዝተጠምጠምዎም ሓይልታት ከዓ ሲ ኣይትጠቕስዎምን ኢኹም ድሓርቲ ናይ ሲንጋፖር ዝብል ሕቶ ዘለዓለ ዕቁብ ረሃይ ነይሩ ሃገርና ንእሽተያ በቃ ወይ ከም ኩየት ወይ ከም ሲንጋፖር ክንገብራ ኢና ኢሉ ከም ሓሳብ ኣምፅኡ ድሓር ሲንጋፖር ክትከውን ኣለዋ ዝዓዲ ኢሉ ጨርሐ ካብቶም ጂ15 እዮም ነዚ ከይዲ ዝኸድዎ ነይሮም ኣብ ኢኮኖሚ ዝዓበየ ዕብየት ኣብ 97 ባጤራ ዝቀየረሉ ዝነበረ ሲ 6.8 6 ቅርሽን 80 ሳንቲምን ትሽረፍ ነራ ሓንቲ ዶላር እንድሕር ኣርኪብካ ኣለኾንካ ሲ 6 ቅርሽን 80 ሳንቲምን ትሽረፍ ነራ ኢኮኖሚ ናይ ህዝብና ሲ በቃ ኣብ ሓፂር ግዜ ይውንጨፍ ነይሩ ነጢሮም ግና ክሳድና ተጠምጢሞምና ብዛዕባ እዚ ሕጂ ክትዛረቡ ኣነ ኣይሰማዓኩም ባዕሉ እዚ ናይ ሱዳን ምትኩታክ ዝነበረሉ እዚ መኒ ዝበሃል እዚ ሕሰን ትራቢ እዩ መፍትሒ መንግስቲ ሰማይ ክመኩም እየ እንዳበለ ዝዕገርግር ዝነበረ ንደቡብ ሱዳን ከምኣ ገይሩ ገማ ዛሪዋ ናብዛ ናይ ኤርትራ እውን መፍትሒ ኩሉ ሲ ብምሉ በቃ ጉሱስ ኣቢልካ እንድሕር ኣና ብሓደ ተምፅኦ ኣለካ ኮንካ ተገናዝብ የለካን ማለት እዩ ንርኣዮ ንቃለብሶ መንእሰያት ኢና ካብ ሸፋቲኦም ነይሮም ምባል ጥራሕሲ ነቲ ኩርሲ ክንምንጥሎም ንሕና ሓደሽ ትውልዲ መንእሰያት ኢና ሓድሽ ሓሳብ ኣለና ሃገርና ክንርከብ ይግባአና ንዓል ዘንዘቢልኩም ኣረጊት ወዲ ኣረጊት ኢልካ ስካፋ ቀሊዕካ ስልጣኖም ክትምንጥሎም ፈትን
وربا حساب دخلنا ورقة خان عايش مرحني كانت على الصين نيسيا سأخلا كاوين ورقة خال كاسي عنكو بخساد حيز كان نفرم في مريض وبوليتيكا يكون ولا بقلش أكيد ولا تعدي قلت سامعكم يجي وانا لا تتصبغ نغارو سي تتصبغ نغارو كقالو سي يكونوا مزدلي كتصارفوا مزدلي كقالس زدلي سب حايلتاتو እንዳቀነሰ አይከይድኒ ጂ ናምነት እንደህሪ ከምዛ ወዲ ስሑል ዝብላ ዘላ ኮይና ሲ ዝተወሰነ ካብቲ ማሕበረሰብ ካብቲ ቃለስ ኣለኹ ዝብል ምስኡ ኣይቃለስኒ ሕጂ ኮይኑ ዛ ግንባር ውርድ ኢሎም ሲ ኣባ ቅዝፍ ኢሎም ገሊኦም ስንኩላን ገሊኦም ዕውራት ኮይኖም ፅባሕ ንጎብ ተዓድም ሰኣተው ቀቂድሞም ጠለይ ክፃወተሎም نزارب له ولا رجال له نزارب له أنت من داول اللي هو أنت أسرق يكون بركو تعارك يا دعان نزارب له تكمل ملو سفر في أوي هجي أمشي خمس الله مارسي سبقة بيا متحدى قطريون كله مارسي خميس بيرة راسي يلنا بعالم زبيرت راسي مالس ناصنت سي 30 عام تقالي شامتيو ناصنت رقيب حرنت هاي رقبا كلنا فحفحنا لنا بتحادونا بافريقا تاريخاسي كلهم زغزوهم زنوبرو مالس كاي تقالسو يمتم زغزوهم زنوبرو ناصنت يبامو نحنا كان 30 عام تقالي سنامتينا ناصنت هاي رقبنا حرن ناصنت رخيبنا حرنت هاي رخبنا وطينا لنا حجون نحنا مالسي كنقالس كلنا اتن كيبلنا نتي زولو سرعت بقمينا ودغينا حنحسبالنا دحرون نا اسياس تحساس بخم مجمرتا وطن كله ودي جورجو صحيفوي مالسي قدم زنبره ودي جورجو 9 حدنا ب تايز بهالقتيلهم حسابو زنبره مجمرتا حسابو زنبره اسياس نيرتران إثيوبيا بحساب جيرو كجزاء حسابني سهيل سلاسي زراخ من يرو سياسي إريتراسني إساتة منجورينو خي طرفت تزاري بها مالسي سياسي زين أفريقيا خي طرفي جزاء حساب نيرو هجون سياسي زنوبر ولا يبتي عندنا زبالة جزية يتي مس إثيوبيا مفتح يبقى الله هنا بحمد قبل كله شعون زيت زي مالسي لبوخ هارن كله ناصنت تراخيبس رب كمو ابيلو لبو اي حرامن حجون خطردو زلكم لغا اريتراسني اساتو يعني اريتراون حساب يبلو حجون صمدو يلو زمت زلو خطردو لكم حجي نحنا كما يغرنا تقالس انا حجي مالسي اب تقاومتي نيره ورات حجي قالس نيره ግን ويانا أنفتاي هاباتنا السودان متيا خب السودان ون سدة وتيه أب سدة ون الزارة بينا زلنا أمبر نمطون تايز بالي نتي تبقي شو زلوا مع بالجين تحساب نتي نعدي تايز بالي ساعة 10 عامات 15 عامات أب سدة كوينكا تبلو نجاري كله يردوا أي نتي مالسي بوليتيكان تايز بالي يفلتي يوجين بخمي انتايز بحال نتي بوليتيكاسي قطمورو قطبلوسي ادل ايرخبه سبي وصلو يدواتي ابدغ مسكونه ግን ይሞሮሎ እጃብ ከሜሪትራስ የለን ማለት እንት ወደ ቢስካስ ሀፍታም ያይሪት 5 ሚሊዮን ከም ሲንጋፖር ክትከውን ይዝግባ እዚ መንግስት ግን ንውል ቁንታይዝ ባህል ይገብራል ሕጂሲ نحن كم عبيتن بحال سبات نجم زلو من إساتيسي بخمين مهرم بخمين تايز بحال نقبر منا نحسب على النامبر جنبار قال خيبلنا زكاوم سوالا بأخو زكاوم نحن حجي نكاوم زلنا بأخو مبر أفتميدا وتيناس نكاوم يلا كل جزء خسرح انتو خنكا عميديا تسرح كميديا أبيتا توردو بيتا خطوردو انتو خنكا جن نتي سبسي خطردو أخت كيلال دحرون نعنا زهاسينا زلنتاي كم زنا إسياس مؤمن نسب كتأمنا يبلكان نسو زبلو زلو انتاي يبلالو تي بوليتيكاس خطردو أخت كيلال حجسي نسياس آمين ناينا مالك زبيرة راسي تتأليمي
دقون حواتهم جبيروس تتألمي حجون يقال سكاي زول بميديا غيرو بسبب غيرو يقال سكال لمو نيرتراويان اب كل شيء موت علنا اب ግብጽ ነው موت علنا اودات خيترفو يعمطوا له اب ليبيا اودات خيترفو يعمطوا كابز زخف ነገር የለ حجس كترد اخت كلكلك ማለት ነቲ መንእሰይ በኸመይ ጠርኒ ፈኸም ጾል ለምዳ ከተብላለካ نحن نقالس علنا خنبل كلنا أبايتا يخون زلوا أبزر بايكون أميديا يكون أبايتا خون تخينو قل يتحلفوا من أختي نتمنى إسيسي بخمين تايز بحالي قبري لك أخذ حسب على كامبا بخالا يكون فجسي معلسنا نحن نبلو زلنا نتمنى قصة خط أليون تخين كاسي يتنو نص زلوا ونقرسي نعو خط مكتو خط كلا لك مالتي نحن زكاهم سب ولا بأفي يكاهم بنتايز بحالي يكاهم أنا يدقفه ولا جنبار يكون جنبار زي كونه يدقفه أنا من تاي نتمنى قصة زكاهم زلوا تخين نحنا عندنا أقدشنا زلوا من ينتيلكا يتزلوا سرعة بر مساي تسديد زلوا ولا حنتي خميس تسديد زلوا ولا حنت قبر النيكلين تزاري بواي تزاري بين سنعي ولا حنت قبر النيل تانكن بانكن زلوا بعد زي تانكن بانكن زلوا بعد زلوا سي نتي بعد زلوا كم زي سوريا زقبرت بعد زلوا يتوتهدر بخمي أمينا نتمين قصة بخمي قمت اللي نقل حسب على النابل إثيوبيا خير كان تايز بحر خير كاس بايتا يبلكان أبي بايتا لك ولا إثيوبيا خير ولا إثيوبيا خير سي بايتا يبلكان ولا السودان خير بايتا يبلكان إذا دربشني نعادي وحجي يسمع الله خذه والله تسمع الله خاص سقم يا ابو الحبيب سقم ما انا اريدكم حتى حجي ما انا ولا حنت معقول حجينا اذا حونا سمع لكم وديكم هذا زي تحدكم دم زيو تزارب كاديغا ازار بن خاسرا ورنو اوكي تزارب مادورا كاسرا مالسي انت الله مثلك مالسي نحناسي تطرني فنانتي جيجا نقابلنا نتي زولو سرعة سب خمينا علينا نحسب لنا نتي ايش تو ولد وتي زولون كل مهر لنا دحر ملاخي مالسي نزخون سبيسكم لخوخ كيلي هكذا نحنا سنعنا زحسينا زولون تايم سلكا تي افنياتا زبحالوسي زملو قوه سباتالو نسو زبلس بس نسو زبلس يا املاخ زبلي يلوم تايز بحالي قبرو سلو زولو انسا كتؤمنوا كتكيل لك نسبون آمين كان تزبح لا يكون أنا قاوم تخين النفس يزقاهم الزخانة سبع يقاوم من النفس يزقاهم النفس أنت تقاومي نتزولو سرعة سبخمية آليو إلي حسب على النفس يزقاهم قاوم تخين الزخانة يكون الزخانة أبزز زولو الزخانة يكون أنا سينا حيخ حشان نتزولو سرعة سبخمية آليو هم يرتراوي علينا أحواط مالسي يتزلنا تأجمسي سجمنا كل حاجة سلو زخونة السر زلوا زقتل زلوا نكونوا كونتايز بحال زبل زلوا سي رتراو سلو زخونة لأن بعلنا تسمعنا بخمينا آليو إننا نحسب لنا غني اللي وي دحنا يتوصلنا هذا عندنا ففي سايكوري أريدا أبونقاتك بزخانة بتصنحنا بتصنحين تعميز مسكنك نقول لحظكم تم صوتكم وحواتهم أنا هو بشوفكم حجة ورد أنا اللي أسرع تزلهم تانكي انا ونقعد بكم يا حوات كيدا زاربكو لما عاد تعرف انت ويا زارب كان غاني عاب كنت هبولكا وتهم كان عاب كده زي بالكو بلاو دي بالكا ين عد اين توكم من هذا بالكا انا عدينا توكم من هيكون يلا بالبروك ليتي يا حبيبي اوكي مادورا تزاور صبغ حسب لك مادورا تزاور فولو ولا زكذا كم يقولون فولو إليك اللهم ملسا هو راي برايفت زولو دا اكونت زار حوي تقدي على خص عشد شغينا بحجي قد فكم يقرتها دحان وقرب شات ما بلناكم دلالي كل حدا قالوا نات كان هاي ايزي كل حدا يدحانيو نا ايزي خرب ايزي واي ايزي تراي بقى قيم اللي كل ما عاد خانت ودها شفتنا انا خود نسخاتو انا قعدت واخبل نسو يدو خو
جنا يقدحن هو ايقول احنا نعين عخان حسدنا له من مسام تجارب هاي قدحمو لا ده انا يسلي قدحمو كل كتب الكنيه لا لنكرها يا ولا قدحمو لو نغرمك ابي حمد كهربا من حرمت عيسى خمسنا ايران سلي اخوينا حليفنا هربا بينا اللي مسي ريهم بلحد كدحمو كدحمو عليه فيسبوك تشاو هو لا أزفر هي ولا كن أعطينا خندق سياسي المغايدون همزانا إيران سنو كم زورحو خمس عائلة مسن بدق قالتو بإيرترا وكو ورحي ثلاثة معلت بايقني ما بقى لي وصني هذا بجن كان هذا كذي جنقل والعشرة مدين دجن مجشة الله هو كمان نير لهم عندي أبغى نير لهم يا بيري نير أب تجازاي متنيرني مو سلام وندعوه كم هيك تفيقة أجزء درجية أجزء تسعة ولدكم هم تداروا كلهم داروا ولدكم في اللي قال شعبيا معز دخلت وليد كذا لا سئل خاص فيمباير تمثل لك الله سيا معركة قرب أدنى بالكايستان لا شعبيا إذا جنن أرحلك يا غاتم الزل غامشة تاموكو قنعوا كويدكم بقى قنعوا بتبعات اوكي كاين اي حدا معلت سياب انتي لمسلكه زا جنبار تبل زنبرت معنا ايو زو جلسي صراحه ومسودسي بقى صراح سينا زحيلوا صراح لنا حقي طفينا بقى خبز ميديا ولا من الرئيس انت ساينا لومس كمل لها تفيهم قلوا المسافرسكم ما سبق اسولكم تشاو سولكا حكياكم ولا ولا نحن هون بحالك وين تزيزنا كتات هو تايدي هجي نعم نقدر كحادث فينا يكون سبيلا دحر ميديا تسرح اللقاء ميديا تسرح استراتيجيك بلان وي كان حسابات وين يقرصحات حزل المدرخ ندحر كوين قا ابزي مساحات قبريت خدنا لازم قدينا هذا جزء كنبل الله ما تصل we are good حرب هاجرات كأحيزونه أنت زتي تتجمعوا كونت نحس رياليتي نسوكو تشعيلي صراحة زحيلكم يزول نازل لا سجاب زموت هجى حلوة يدلو كذا يدلو هذا شو إذا مع دور عاركي يا عمل كتازة بلدنا له شعبي أنت إذا قبلك كاب وي معكسر محلي جنحنا وناتي أمريكا بفلاي سنترالايز تبعه ومن تاي كل زي بالكاف ولا كل اللي جواله أنا بمنتهى قلت حاجة كنتي نحن الفيروس عند بايزي كتبت كل سنة الفيروس مسلط على كمجرد ولا بناي كاشمو بنا بانا رحمة الله تقولي ناتو مدهني تركب خل كل شيء حلو تزي كله مدهني تركب جل صوب تاعم دلاليو ترسي فتوى مو نبتة نصوب دلاليو حديد جدي بخان بترسي يرام كل محافظ نبتة دلاليو ما قلت كميني حال فتويني هذا اللي يتفقه أبيتها سرعة عبت وصل قال فيليبو كابتي يونيفرسيتي اللي عدغي كوي كابتي يونيفرسيتيس أم كتما مساحة من سواد الناس أبي تبعها نحنتي ولد مرحي بلاس فاينانس أبي منتجارس نسمو لهم نيرو أجي فغند عقل كرز مثلا مراحيكم حالكم ونابو مراحي خلونا يبلون يابو دول قدم طغناتو أبا زلا شو اسمه تي كرسي شو قوي دولو أبا زلا شعبي زلا ناس مراحي خاصة الحكام بدحرو كل يوم سوي زكين صحيح كنا
نعوسها كل قبلنا نزبنات مالتي حتى كلا لا يقول يتبرقون واتنيا وده حاجة كسب خانة مرح هون قديتها له ومثلا له وأنا مرح هون الكارثة مثلا مرح ياخذ فلت عنها أجي تا مهنيات كثر الدعاء مالتي سنترالايز تكون كان كنسل أقوم خان ولا كتبت قدام تجارك لحن تي في قبل تاكل أبي أمريكا عسى شو عت السيف الله بحاجة تدبر حكا سو ناب بروجرام كبر خلينا نبدأ لها كده عسى شو عت تدبر إحنا سنترالايز تكون كان يعطون نمني خلاص that's why تي نوب تستفدرت أبدع نسوم أبتا قرع بتو هذا اليوم نحن خا أين أتونا يا نبات ما بس أبتا قرع عند أتيها نتا تاشو مي هذا بس حاسك يا أي هجنا أبنا نتا يا المسير كذا نتا قولي له مخا هذي كهاد نخلو أي قوي واني إذا أفاد سبب زبالة نشتي فروتي قبل لا وشتمو أبغى بنتظروا نجد هذا يبقى إذا مسأتوتا نتا فروت مسحزتها كتوت كلها تأيدا سلا تعمق أبتا موتيتها تسبب فروا بلا جرأتي الحساسوا تا تنشبيتا سلا زلا تأيدا تنفناوكت إذا ممولغة مع تحزامو باقيرهم حتى أبا أتيهم وحزو خايم دلو نبا أتيهم زدفوها نحن خا أين أتواني رسواي تي كندي نجارات تستفتروا أبزع مكنات زع الزراعة global زبا زدفوا له مكنات له بدحر زدفوا له دفيم نبكي كم زان هبك تتحز فروت عقميتك تقبلها نبا يوم كوتوها أبا أمسا تغودي كلها سلازي سي أتي مالك وقحون دهارنكا قلنا دهارنكا نزل سوشيال ميديا هم زي كاتو قاطع تيركا نجارات بين مسيم نبي يخد له كتردع مقالكا نتي أحد كان تمكرهن شلل إذا خالفوا يدلني أيتنا يوكرين نحن سنة ذكر هم زي يركان نزل حورة سب بلاد كاسيك اللي تمكره يكون شيء عاركين قد نسي تي عند مغني عاد نسي نبتا هم يمكن هذا أبا ستاك تقبل كأو تليلهم إسحاق صبرها تليلهم مدرها صبرها تليلهم نبدأ ندخل أجازات وبرتقال مالتي بزيع تلازي قليل يكون ولا تقالات من تقوله هم زبالك أيوه انتهي بداي مرحلي ولا سرعة مغير لأنه كو حنسا تعلمون كويس أنا سيت حواوسني أنتنا من تاجنا جميلنا يا حد أبدي على إثيوبيا بعد 2006 قليل واحد أو فلنا أنا 2010 نيترا هم لسه حاسبة سرعة تجمتين وقال ما لا تقاليس ناس عندنا ناس أول تاس من ليش يلو حسابة 2010 هم استعملت هاي سنة إني كذا زبالة حساسة بني طيب يريخا عندنا عندها ريخا مش دائما مخان كاس نروها جونا تنود بات باجوي بس ما تناسب انتو عنيرة دائما سفن يرحنهم يقول لنا بلا انتو دي قال ولا خاحيس كاش شو عاد تسب استفاد الطول ردي قال anyway كم زيو على تبوط عزمتي ياخذ لك هذا الشعر سمع له سمح ولا قررت يزلهم سمع لهم ما تنا ثانك يو جسي تبوت عدد تزرب حقين حركان زلوا مسل عندها عشان يحرق لي عشان عصرت تملسنا منه فانا غطش عن عصام شو قلنا له عصرت انا بعشان شعمتي وكتب لي عز الله عمر تهزر عبد الله ما عرفت تاوزانتن قال هذا ترى هاتي ثم يقول كما هم عن حاجه عصرت شعور تقدرات الله مبروك نسم كابتا شامبوكم دمجنا ندسيهم يمزم لسو انت اذا تبلك نعفر قالوا له خبز خلاص يزحزو نفسه له له
اسك ابزياس نيشتس كحنت رست كنحاس كما يزاني مع طور اهلدي ولا لا هرم واسكو رسعها انا اخلاي ولا حتى ما سب مساعد خير ريتو في اللون مساعد خير دحان مستير ابقال سسي مستير سكمينا نري ابقاسي مستير عوض ابقال سسي مستير يندز بحال ስለዚህ አታሐሳ مستير ስከመይ ይኮናሉ مستير ከመይና መቸም ሓደ ጊዜ እንድሕር ህይወትካ ማፋል ተጀሚሩ ዋላ مستير ከመማት ከም ዘሎ ክናምን ኣለና ተዘለ ሓንቲ በተገረ ምሳሮም ኸዋየ ዋየ ትብል ተኾን ካናይ ኩላ ዝርዝር ስም እንድሕር ትህብ ኮንካ ከፀግመና እዩ ወይ ከምዚ ሕነቕ ኣቢሎም ተዛረብ ምስ በሉኻሲ ኩሉ ክትህብ ትኽእል ኢኻ اجي ابكم زي سكمينا مالت كمان سياتسي كيت نغير زي حازات تبايل كاس كمي يخا كمي نريو معرخ ندوس كنكيد نخيل لينا نزهلوا قومان اسكغلبو زي كم زنا إبستين ولا كمان ما نروح نزارب ده وكالو سامع عارفين عندي أبز قارسي يقولوا باشجيرنا تقارسي أبز قارسي أشجيرنا زلوا كنديتي أتي نايت حبر السبنا نايت حبر السبنا أنا بابرا لوكوشن ما بعد بل أجيت مستير زبال بدرجة أمريكية هذا بق نابترا قلاساي تراورينو كل جزء كمزي انتاي زبال طاف بحيو اللي فسس يبعد ስለዚህ እቲ ደም መፍትሒ ካብቲ ሓደ ዓበይቲ ነገራት ከተግብሮ ዘለዎ ብሕጂ ተራ ተቃላሳይ ምስጢር ክትሕዝ ኣለካ ባህርያ ከም ዝኾን ኣለዎ ገለ ኢልካ ብዙሕ ከምቲ ብዝሕ ማለት እዩ ኣብቲ መሪሕነት ግን ሓደ ውደባታት كابت ديجاوي ودبا ونلعلي وشكاو ودباتات كفلتر كفل علو زبل المنطلن مستير كا توم مريحنات وصميم حطوتو زلوم حزور لهم العوم يزملكا رب ترى على ساي مستير نابلك انا حدا تنقر حدا الحمد لله تلتهم كاغن انتي بالي نايتي قالسي بهم ندا بخصو فايدي وتي مستيرونه يكون مالك لا ترى على ساي بحبشا كن مستير حاز أي تحازي الكا بزح تاشم وزقبر عبد دكتور مريحنات مو طيب حجي نابنتسي حدتي مستير نقول لندي أبقى سن مستير تاريخا زبال نجري لين ككم ميزانو ككم عدلاينتو كل سب مستير أو خونا نابنتسي سخا سبحان الله ما راح تكون تخليها لأنه ولا وين أيتكون ترى أبالكم كا على المشين سرحتوا هاي بكاسي داخل قولان حرام ما قلت تحس كاستيقظ أبين لما راح يخاطي تيلو مغاسي كان هلكم مع الكوفي مع الكوفي اللي زلون السي مع السي ده وصل بينا عمر هو هيك بحافظ دايدا بعلكم عمر اسكاسا من دايدحن بحافظ شو سامي يتزعب زعابي أبقارسي تقدم علامة عند أرداليكا خلاص عمش ترمسوه كله إلى اللون مالي ونياتو كم تقولنا نفوتو كالس عند أرداليكا كافتا زدقات جزيها جنزبكا هيوتو وين قد خفل مالي أبقارسي خا هيوتنا يدك سواتو وناي سلاتها توسيدها لذي معروف ندزي زبل عند أرداغينو مستركعة تقدم يختحزر له مالك نالبات جن ولا زحلف زنبرة ناي جنبار ناي كادي زجات من ناز زنبرة ثم أفت جنبار تلاقي خم زنبرة سبات أفت جنبار وتعي ولا أفت برجين حمدو أبزخون مكس أساس زيدو جن كعب بشم برجين حمدو زسوعو وا تزخدو زلو خيدسي عين فلتني ناي لما تيوم ما قلت خامد أبالنتي لو أبترنافي لو أبزخون نجاري لو المالك بكا خمزي ودار لواش بالنيرو أبسن عفد أخبار لنا بل سبيكر حزب الزور ساعة 4 الميديا لايف معلتا وخمزي أخبار أكيدنا لا تبهالي تنقر ስለዚህ
ትቃለስ እንድሕር ዳሊኻ ፀላኢኻ ከዓ ቅድሚኻ እንድሕር ዳልዩ ባጀት ኣውፅኡ ነቲ ትኸዶ ዘለኻ ምስጢርካ ንክፈልጦ እዩ ክፅዕር ዘለዎ እምበር ብዘይ ባጀት ብዘይ ገለ ወፃኢታት ትኸዶ ዘለኻ ከይድታት ፀላኢኻ ክፈልጦ ይብሉ ኣብዚ ንኸዶ ዘለና ግን ምናልባት ናይ ቅቡጥሮት ቃልሲ ኢና ንቃለስ ዘለና ትርፊ ግዜ ከዓ ኢኻ ትቃለስ ዘለኻ ዝኾነ ጥርንፍኖት የብልካን ኣብ ሓደ በላሶ ምስ ሓደ ህግደፍ እንዳነበርካ ኣብ ሓደ ሱፐር ማርኬት ምስ ሓደ ህግደፍ እንዳሰራሕኻ ረገሊኦም ምስ ኣባላት ህግደፍ ዝኾነ ዕርክቲ ዝደዋወሉን ዝሕዙን ኢኻ ትርእን ትሰምዕን ማለት እዩ ስለዚ እቲ ምስጢር ኣዝዩ ኣገዳሲ እዩ ግን ከም ተገዳስነቱ ንሰርሐሉ ወይ ንኸደሎ ኣለና ዶ እንድሕር ተባሂሉ ግን ኣነ ክሪኦ ወይ ክጉምጉሞ ከለኹ ግን 5-6 ሚእታዊ ጥራይ ኢና ዘለና ምስጢራውነት ዝብል እምነት እዩ ዘለኒ 5-6% معات مبر معات أبزلنا يرى ما جزين دي بالريحة بس مثلا جنس بو زياونا بإسرائيل يا خالد إسرائيل وتعيلنا أنت 4 تلحنا إسرائيل كوكم يعني تقول تلحم بس أنا ما قال هنا هاي تسسع كسلول أنت بس زرفا جمر كبرس أوتوس متى حسابي مقل كلا بلاتو بايزوي دحرزا ناي أبي انترفيو بتقرينياسي أبزو كومنت كبرم بزحات حقيفهم مالو صنعاتي هاب نقرا ما قده أجوكم بمحرنيا زغل خزارب كله ساي تمحرنيا يسمعون بتقرينيا مش زارب بريء بزغنا زاناي حونا زاهيق دف قلمله الله بزا أنا أوتوس سرح الله وسي أبز أوتوس مسانا سرح الله يقدر قدم ما بتي محبركم قلمله ندفقهم يدفقنا قلنا يرنا أزي حجي أنا قاعد أخذ حل نقدر نجرا قوينا أجي صحيح يزموت كمزي أوتوبس كن محل هدف كلنا هاي قلت بدي هاي كاتل عليها شو هذا يقدر في كور مجبرات متغابرة سلام كيف سام كنت شكر زلنا عرق حق خايا إنسان الله جهاسي زخنة قالسي كم زعان تبي سام زبلوز نبره اليوم بلب زصبي ولو اليوم كأخم مزناقعي زتقوم لولو بزغنا وفيركا مس بوليسن مس قالن تدافيقا زي فرحخا سوري زي فرحخاس نع جنبار يكبرالو مستبحلكا فرحي أنا زي تردأنني يا برقصنا يقرحتنا تقالس خم زي نبوري كم زا ميح مميت حار اخلن طعي اخلن تمميلا إذا جنبار زي أنا سايا أنا عدي أوانا خون تبلن تخوينكا سدت زي مرقميو استرقم سب ويكا حزبي أملاخ ولا مسح كل سنبيب كاسي حزب أملاخ سي كاب عخاب إجزابير كحلو خلوس إجزابير كم سدودي قبره مقصعي صنعنا تسدينا زلنا مرقم تزيكو ونيروسي أي متسدنا أنا عبد ربنا خورينا من برنا قالينا إنفسترات قالينا أمباسادرات مخنا نيرنا مراب عاد سدت نتي خالد عقبة حتى هاجر هادليكا مريت هادليكا ودبات كوينكاس عقبة حتى زي قلنا دي غير ورقتي لمن بجاهم بامبرون دي بحالي هاجر حسكا هاجر ونينكا سلازي أحوات إذا قال سزيا تعرف استحس كان لخادخا ودناوا أمستير معقابسي كما ينازلنا زوم تقالسي قال إيلي حتى تسألني حسامي نبا خمسي إيش نبا خمسي حفشاو جن زي عمل سلازي نتقال نجر جير كان دحر تبسيبكا يوم 100 جير كاس على دياي بتيك توك وني حل فيه 100 جير كاس تسألك
اندحر تقال سي قم نجير غير كان اندحر قصير كايو خوينكا قال سي اب مستر معقاب كم زعوت تفلط يخا نتقال سي كم حدا مزناقعي كم حدا محلف غزي تتقملو انت خوينكا ግን مستر معقاب يلخا اب قال يلخا خمزه كومنت نريوم زلنا وفي تمحرن زبل حدا انت يكون الوا يونيفرسيتي عطي خدا بك مار ስለዚህ የለበበይና አይና ዘለና ቋንቋና ስበበይኒ ሚስጥር ከአ እንኳን ናይ ቃልሲ ሙሉ ናይ ሀገር ሙሉ አጀንዳ ዝሓዘ ጉዳይ ናይ ገዛኻ ሚስጥር ከይተረፈይ ዝተሓዝ ናይ ገዛኻ ከምዚ ዘባንካ ወዲ ሓበይ ይርአዮ ኣኸብድኻ ሓምድ ምልኣዮ ነገር ኢኻ እኮ ትነብር እውን ናይ ገዛኻ ነገር እዚ ኣይውፃእኒ ስለዚ እቲ ሚስጥር ኣብ ምዕቃብ ከዓ ዓወት ኣሎ ሚስጥር ምስ ምውፃእ ከዓ እቲ ኩሉ ዝተደኸሞ እቲ ኩሉ ዋጋ ዝተኸፈሎ ኣብ ንኾንቲ ኢኻ ትገብሮ ማለት እዩ ስለዚ ተቃለስቲ ኮይና ከምዚ ትብልዎ ዝነበርኩም መኒ መራሒ ናይ ዝቃልሲ ዶ ናይ ብርጌና ሓመዶ ተተባሂሉ ኣነ መራሒ ኣነ ጭልካ ከምዞም ተጋደልቲ ናይ ህዝባዊ ግንባር ተተኸኪበ ይከይድኒ መራሕተይ ይቋፃፀረ ምክንያቱ መራሒ ስለ ዝኾንኩ ኣነ እንስሳ ወይ በጊዕ ወይ ጤል ኣይኮንኩን ኣነ መራሒ ስለ ዝኾንኩ ነቶም ክመርሑኒ ነቶም ከማእዝኑ ዝኽእሉ ሰባት ከዓ ይቋፃፀሮም ይከናኸኖም ይሕልዎም ፕሮቴክት ይገብሮም እዚ ብሙሉእ ናተይ ስራሕ እዩ መራሒ ስለ ዝኾንኩ እዩ ስለዚ ንስኽ መራሒት ኢኺ ሓደ መራሒ ኩላህና መራሕቲ ኢና ሶ መራሒ መን እዩ እንተተባሂልና ኣነ ንስኻ ካልኣይ እዚ ዘይፈልጥ እንተኮይኑ ሓደ ኣካል ብርጌና ሓመድ እዚ ዘይፈልጥ እንተኮይኑ የለን ኣብቲ መስመር ማለት እዩ ኣብቲ መስመር ስለዘየለ 2 ዓመት ገይሩ ኣሎ ካብ ዝወፅእ ሶ እንታይ ጋጢሙሉ ከመይ ይካየድ ኣሎ ኣኼባ ይሳተፍን ሶ እንታይ ይኸውን ከምቲ ናይ ቀደም ምስ ኣካይዳ ይደሉ እሞ ሓደ መራሒ ዘየለ ይብል ባዕልኻ እንዲኻ መራሒ ከይትመርሖ ግን ገዲፍካ እዩ ስለዚ ኣብ ሚስጥር ኣብ ምዕቃብ ግን ተቃላሳይ ተኮይንካ ሚስጥር ክዕቀብ እዩ ዘለዎ ሚስጥር ሓንቲ ንእሽተይ መሊቓ ምስ ትወፅእ ሕሰብዎ ህይግደፍ እዚ ኣብ ከብዲ ኩላህና እዩ ዘሎ እንታይ ንበልዕ እንታይ ንሰትስ ባጀቱ ሰሊዑ ዝከታተለና እንኳን እንታይ ንሓስብ እንታይ ንዛረብ ሲ እንታይ ንበልዕ ከይተረፈስ ባጀት ይስልዑ ኣሎ ስለዚ ፀላኢና ናይ ውሽጢ ዓዲ እዩ ፀላኢና ባዕዳዊ ይኮነን ደርጊ ይኮነን ፀላኢና ጥዑም እዩ ንደርጊ ትቃለሶ ጥዑም እዩ ነይሩ እቲ ዝኸፍአ ቃልሲ ግን ናይ ውሽጢ ዓዲ ፀላኢ በቃ ሓውቦኻ እኮኻ ገለታት እዚኦም ፀላእትና እዮምና ጌርና መዲብናዮም ዘለና ናበይ ክንከይድ ኢና ስለዚ ሓውካ ተመሲሉ ሻዕብያ እዩ ይግደፍ እዩ ሰበይ ሓትናኻ ተመሲላ ይግደፍ እያ ስለዚ እቲ ዝኸበደ ዋጋ ዘኽፍለና ዘሎን እቲ ዝኸበደ ዋጋ ዝኽፍልን እቲ ዝኸበደ ቃልስን ዘለና እዩ ቃልሲ እቲ ዝኸበደ ቃልሲ እዚ ናይ ምስ ደርግ እንተነይሩ ኖኖ ኣይኮነን ዝኸበደ ቃልሲ እዚ እዩ እምበር እቲ ዝጣዓመ ቃልሲ ከዓ ንደርጊ ምውዳቕ እዩ ነይሩ ናይ ቦታትና እዩ ነይሩ እሞ ስለዚ ኣብ ሚስጥር ምዕቃብ ግድን እዩ ዳብል ቃልሲ እዩ ገጢምና ዘሎ ዳብል ቃልሲ ናይ ቦታትና ቃልሲ ነይሩ ርእሱ ዝኸኣለ ግን ዳብል ቃልሲ ገጢምና ኣሎ ክብረት ይሃበለይ ጀማይካ ተኸታሊኻ ስራሕ ሒዘማዶ መስለና ኣለኹ ቲትዋ ከመይ ኣለኹም ዳሕሎ ስማዕ ኣለኹ ዶ ያ ትስማዕ ኣለኻ ያ ኩላትኩም ሰላም መጀመርታ ዋ ከምዚ ዝበልኩም ከምዚ እያ ዝበላ እንድያ ትኾን ዘላ ልክዒቲ ተባህለኩ ሓቂ እንዲሁ ኣነ ታይብስ ኣብቲ ጉዕዞ ትኸዶ ወይ ከዓ እትቃልስና ገለ ምስጢር ክዕቀብ ኣለዎ ያ ትክክል ማእሲ ትፈልጥ ኣለካ ግድን ኢኻ ማእስ ናበይ ትኸይድ ከም ዘለሃስ ከምዛ ኮምፓስ ወይ ከዓ ጂፒኤስ ጌርካ ብሲ ግድን ዲ ምስጢር ክትፈልጥ ኣለካ ግን ኣነ እንታይ ይብል እቲ ምስጢር ክፈልጥ ዝግብኦ ሰብ ግን ክፍለጥ ኣለዎ ይብል ማለት ቅድሚ ክስታይ መጀመርታ ሓደ ትውዳእ በለዲ ልክዕ ተቃላሳይ ዲ ኣብ ምንታይ ነጥፈታቱ ከምዚ ሕጂ ቅድሚ ሕጅብቲ ዋላ ስቲል ኣለዉ እንዲኦም ከም ናይ ብሓቂ ተቃለስቲ ተመሲሎም
ዋጋ ዝኸፍሉ ዝመስሉ ኣብ መንጎ ግን ልኡኻት ከምዚሕና ማእኸሎም ንኣቱ ሰም ካልእ ከዓ ማእኸልና ኣለዉ ሕጂ ቅድሚ ንሱ ምባል ናይ ብሓቂ ኣለዉ ድዮም ኣብቲ ስኻስ ዘለኻይ ከባቢ ድዩ ወይ ዘለኻይ ዓዲ ድዩ ወይ ኣብቲ ናትካ ጉዕዞ ትኸደ ዘለኻስ ናይ ብሓቂ ንጡፍ ዲ እንታይ ዓይነት ክስታይ ኣለዎ ነቲ ሰብ ምፍላጥ ይብል ማለት እዩ እምበር ምስጢር ግድን ኢኻ ትፈልጥ ዘለካ ናይ ብሓቂ ተቓላሳይ እንድሕር ኮንካ ኣብቲ ጉዕዞ ተሊሃስ ግድን እዩ የገድሰካ ኣተሓሕዛ ምስጢር ግን ክፍለጥ ኣለዎ ብፍላይ እቲ ሰብ ብልክዕ ሲ ክትፈልጦ ክትኽእል ኣለካ ክትፋለጥ ኣለካ ከመይ ምዃኑ ከምዚ ይብል ማለት እዩ እዚ ዳ ሞ ከምዚ ታሽምካም ኣለዎ እንዶ ምሳኻ ይቃለሱ ይፀንሑ ሞ ይኹርዩ ኣብ መንጎ ሽዑ ዶኩመንታት ይዝርግሕዎ ንኣብነት ናይ ዙም ዝተባሃሃልካ ይኾን ይኽእል ወይ ካልእ ዶኩመንታት መምስኮራ ማይሲ ሓፈሻዊ ዋላ ኮሪኻ ካብቲ ቃልሲ ድሕር ተኣሊኻ ናይ ግድን ኣይኮነን እቲ ኣንጻር ናይትዮም ተቓለስቲ ወይ ከዓ ኣንጻር ናይ ተቓልስኻ ነቲ ሰብ ነቲ ቃልስኻ ሓሊፍካ ሕቶ ኣብዚ ትሪኦ ሲ ብዙሕ እዩ ኣነ ከምኡ እየ ዝርኢ መምስኮረዩ ሲ ብፍላይ ከዓ ምስ ውልቀ ሰባት ማለት እዩ ኩርዩ ይሰሓሓቡ ሞ ሽዑኡ ናብ ዘይተደለየ ወገናውነት ይሕዝ ትኸይዲ እዋስ እኳ ፅባላት ተሓተይ ናይ ደቂ ዓድና እኮ መብዛሕትኦም ሕጂ ዋላ ካብ ቃልሲ ተፈሊና ኣለና ወይ ከዓ ነዚ ቃልሲ ንድጉ ኮይና ካብ ምስጢር ከምዛ ናይ ኣኼባ ናይ ግንባር ከማ ክትኾን ኣለዋ እያ ዝብላኒ ምክንያቱ ኩሉ ግዜ እቲ ምስጢር ትገብሮስ ነቲ ዘገድስ ወይ ከዓ እቲ ናይ ሓቂ ኣብ ላዕሊ ዘሎ ወይ ከዓ እቲ መራሒ ክስታይ ትብሎ ባቶም ምስጢርቲ ብግድን ንኩሉ እኳ ዘይኮነስ ከነብላ ተፋፊቅ ክተዛርበ ዝኽእለ ዝሓውና ሲ እምበር ተዛሪብ እዩ እጂ ፈለማ ምስጢር ትብላ ኣለኻ ኦኬ ስኢሉ ይኮነን ምስጢር ንግበር ኢልካ ይኮነን ዝግበር ናይ ብሓቂሲ ተወፅዒካ ድኻ ተኣኻኺብካ ዘሎስ ናይ ብሓቂሲ ተወፅዒካ ድኻ ናይ ብሓቂሲ ስማዓካ ድዩ ፎር ኤግዛምፕል እንድሕር መፂና ጀብሃ ኣብ ከተማ ገለ ስለ ዝኣቱ ነብሩ ተሳዒሮም ምክንያቱ ሰላማዊ ሂወትካ እንዳገበርካ ትቃለሶ ቃልሲ ናይ ምዕዋት ተኽእሉ 0.00 እንታይ ደኣ ኣብዚ ማኒፕሌት ክትገብሮ ትኽእል ኢኻ ነቲ ኣብኡ ዘሎ ሰራዊት ገለ ክእለት ዘረባን ዓቕሚ ዘለዎ ምሁራትን ምስኢልካ በብዘረከብካ ዩቲብካ ከፊትካ ሓላፍነት ዘይብሉ ዘረባን ገለን ዘይኮነሲ እዚ ጌርካ እዩ ቃልሲ መሰረቱ እቲ ክስታይ ግን መሰረቱ ምስጢር ንምንታይ እዩ ምስጢር ዝዕቀብ መን እዮም ክዝዕቅብዎ ንበል ይችልስ ግን ኣብነት ኣብዚ ደገ ኣለኻ ንስኻ ኣብዚ ይኹንካ ሃገር ዶ ዲክታተር ዶ ኣይጠዕመናን ዶ ዝብል ኣሎ ሓደ ክፋል ኦኬ ሓደ ክፋል ካሎ ምሳኻ በቃ ምሳኻ ብሰዋም ልዕለኻ ተቐጥቂጡ ገለ ዝመፅኻኒ ኖ ሽግር የብልና ንካብለካ ኣሎ ኦኬ ኣብዚ ርግኣት የድልየካ ምክንያቱ ስኻ ሰብ ኢኻ ሓለፋ ሰብካስ እንታይ ኢኻ ኮንካ ሓለፋ ሰብካስ እንታይ እትሽግርካ ክትረግእ ስለካ ማለት እዩ ገዛኻ ንበይና ዳ ፈሪሳ ትሽፈት ፅቡቅ ቁም እንድሕር ፈሪሳ ናይ በይና እቲ ካልእ እንድሕር ኮይኑ ግን ናይ ህዝቢ ኤርትራ ናይ 4.5 ሚልዮን ስለ ዘሎ ትዘረባ ረጋእ ክትብል ኣለካ ኣይኮነን ሕጂ ምሳኻ ይቃለስ ኣሎ ይድሂብ ይኸይድ ታትዎ ጮኽተርተር ትብል ድሕር ክንዚ ሚልዮን ኮፍ ኢሉስ እንታይ ክገብር ኣነ ጮኽተርተር ትብል ክብለካ ክእል እዩ ማለት ቁርብሲ ይረዳእና ማለት እዩ ቴንክ ኣቲተዋ ከመይ ኣምሰኺ እንዛረብ ዶ ያ ተዛረብ ደስ እንዲ ዝብለካ ክሰምዖ ክዛረበሉስ ጥዑም እዩ በቃ ናይ ብሓቂ እቲ ምስጢር ምዕቃብሲ ትብልዮ ዘለካ እንታይ ድ ምስኪ ምስጢር ዝበሃል ሲ ቅትለት ቀታሊ ሰብ ጥራይ ምስጢር ዝዕቅም ማለት እዩ ኣብ ቃልሲ ከዓ ንሕና ቀተልቲ ይኮና ተቃለስቲ በቃ ንሕና ዋላ ብደገ ንሃሉሲ ዋላ ብዙሕ ኣይነድምዕሲ በቃ ነቲ ኣብ ውሽጢ ዘሎ ሕብረተሰብን ስድራ ቤትና ማለት እዩ ጠላይና ሕዲ ስድራ ቤትና እምበር ስርዓት ጥራይ ኣይኮነን ጠላትና ስድራ ቤትና እዮም ስድራና እዮም እሶም መንግስቲ ሓቂፎም ዝኸዱ ኣለዉ እሶም ድግፎ እሶም ድዋግኡ እሶም ኩሉ ዝኾኑ ንሕና እውን ኣሊ ማለት እዩ ዓቕምና ንሕግዝ ማለት እዩ መጀመርታ ነቲ ስድራ ቤት ኢኻ ትስዕሮ ንዑ ወዲብካ እዩ ነቲ ስርዓትካ ተፍርሶ ዝኽእል ተጋጌዳ ተጋግኹ ምሳኒ ሰምዑን ኣለኹም ዲኦም ንሰምዓካ ኣለና ሕጂ እንታይ ክብል ኢለ ማለተቲ እቲ
ነቲ ዝቃለስ ንምቅላል ወይ ከዓ ነቲ ደጋፊ ኤክስትሪም ዝኾነ ከዓኒ ንክሳይ ንምባል ደይኮነሲ እቲ ናይ ሓቂ ኣባይታ ዘሎ ማለት እዩ ክንደይ ርሕቐት ኣለና ካብቲ ዓዲ ንሕና ኣብቲ ናብራ ናይቲ ሕብረተሰብ ንሕና እያ ተዋሳእቲ ስርዓት ኣይኮነን ድዋሳእ ትርፎ ክቐትል ክኣስር እንተደይኮይኑ ፍጭኩን ማለት እዩ ነዚ እንዳረኣዩ እንዳሰምዑ ወለድና ድዮም ኣሕዋትና ድዮም ሓቡታትና ድዮም ኩሉ ማለት እዩ በብክሳዮም ንዓኻ እዮም ዝቃወሙ ብጣዕሚ ኣነ ተቃሊሰስ ዓዲ ንኸይኣቱስ ኣብ ደብ ኮይኑ ዝሕልወን እንተኮይነ ሓወይ ወይ ኣቦይ ዲ ኣደይ ዲ ኣብ ኮይሲ ቁርብ ሕስብ ተብልካሲ ክሳይ ይኮነካ እዩ ብጣዕሚ ካብ ሰብ ውፅእ ዝበሉ ኮይኖም ዘሎ ማለት እየ ብጣዕሚ ክብድ በለ እዩ እቲ ቃልሲ ዝበሃስ በቃ ሙሉ መንፈስካን ሙሉ ኣካልካን በቃ ከም ስርዓት በቃ ክቱ ኣዋሃሂድካ ሓደ ሓሳብ በደምደምታ ዝኸውን ነቲ ስርዓት ዝስዕር ኣብ ውሽጢ ዓዲ ንዕኡ ብፕሮፓጋንዳ ዝቆመ ስርዓት ስለዝኾነ ብፕሮፓጋንዳ ኢኻ ክትስዕሮ ትኽእል እቲ ንዋትን ባጀትን ከዓ ሓይሊ ናይቲ ኣብቲ ውሽጢ ዘሎ እሙን ዝኾነ ዝወደብካዮ ሰባት እሶም ክዕውቱኻ ዝኽእሉ ሕጂ ሚስጢር ዝበሃልሲ እቲ ሚስጢር እንድሕራ ሜድያ መፅኦም ዝዛረብሉ ተኮይኖም ንዓኻ ትዛረብ ኢሎም ዝዛረብሉ ተኮይኖም እንታይ ኢኻ ብኸመይ ክዕቀብ ክዕቀብ እውን ኣይክእልኒ ማለት እየ ዝተባህለን ዝተገብረን ዝተፀበለን ኣብ ኣኼባታት እንድሕር ንሓደ ህግደፍ ዝኾነ ቤተሰቡ እንድሕር ዝዕሎ ተኮይኑ ኣብ እንዳሻሂ ኣብ ድኳን ዲ ኣብ ገለሲ ኣየንቲ እያ ሙታ ሚስጢር ትዕቀብ ክትዕቀብሲ ክብድ ዝበለ እዩ ትዕቅቦ ትኾንካ በቃ እቲ ኮሚኒቲ ናትካ እዩ በቃ ሚስጢር ኮሚኒቲ ተሊካ ማሕበር እዩ ሕውነት ፈጥሪ እዩ ባጀትካ ዓቢ እዩ ሓይልን ድርዕን ዝኾነካ እዩ ፋይናንስ ንባዕሉ እሱ እዩ በቃ እቲ ቁጠባ ናትካ ወይ እቲ ኮሚኒቲ ናትካ ጥራይ እዩ ፀላኢኻ ክስዕሮ ዝኽእል እሱ እዩ ካብ ደገ ትገብር ተዳኸሞ ማለት እዩ ክብድ በለ እዩ ኩላኻትኩም ነናትኩም ሓሳብ ትብለኹም ብጣዕሚ ደስ ባህሊ እዩ ቀጢፍና እውን ዓድና ክነኣቱ እንዳሊ ስርዓት ፈሪስልና ማለት ህዝብና ተተረዲኡ ጥራይ እዩ ዝፈርስ ስርዓትካ ንሕና ኣብ ደገ ስለ ዘለና ዘይኮነሲ እቲ ህዝቢ ተተረዲእዎ ጥራይ ወፈለጥ ይኮ መርርዎ ኣሎ ይመውት ኣሎ ይሽገር ኣሎ ይእስር ኣሎ ግን ለሚድዎ ወይ በቃ ተስፋ ብሉ ትዕድመኻ ይረክብ ናበለ ከዓ ስርዓትካ ንየለስ ካብ ሕጂ ኣብዛ ሕዲ ሰዓት ማለት እዩ እንደየ ዕድሜ ካብ ሳሓል መፅኦም ክሳብ ሕድስ 80ታት ዝገበሩ እዮም ኖ ዝመርሕና ዘሎ ነዚኦም ፈሪሕና ያ ንኸይድ ዘለና እንታይ ስለ ዝሓዙ እዮም ወለድና ሒዞም በቃ ንዓይ ሓወይ ሒዞም ንዓይ በቃ ከምዘይኣቱ ከምዘይቃለስ ከምዘይድምዑ ገብሩሉ ማለት እዩ ዝኾነ ነፍሲ ወከፍና ማለት እዩ ብዝኾነሲ በቃ እቲ ኮሚኒቲ ዘለና ኣብ ደገሲ ይዕብይ ኣቢልና ዝኾነ ቅሬታ ተሊና በቃ ሸለል ኢልና ክንሓልፎ እዩ ዝግባአና ቀዳማይ ነገር በቃ ብእምነት በቃ ምስጢር ማለት እምነት እዩ በቃ ክንተኣማመንሲ ይግባአና በቃ እዚኣ መፍትሕ እያ ንኩላህና ማለት እዩ የቐኒለይ ቴንኪዩ ኩር ፍልይ ዝበለለን ሓንቲ ኣብዚኣ ንዛረብ ንዓንሳ ዞማችን ፅናሕ ባ ኤሪትሪያን ዝብል ዘሎ እዩ ባዕሪ ጋስካ ሓንሳብ ጥሎም ሰብዓ ኣጌስ ዋላ ሓንቲ ምስጢርን ቃልስን ኣብ ቃልሲ ምስጢር ኣሎ ምስጢር ዘይብሉ ቃልሲ ኣይዕወትን ናህና ፀገም እንታይ ኩሉ ነገር ክንፈልጦ እንደሊ መራሕን ተመራሕን ዘይብሉ ምስጢርካ በብደረጅኡ እንዳተዓቀበ ዝኸይድ ጉዳያት እዩ ምስጢርካ ክትዓቅብ ዘይትኽእል ተኾንካ ኦረዲ ፈሽልካ ኣለካ ፀላእኻ ኣካይድኻ ፈሊጡ ንኣብነት ነዛ ጎበዝያ ክትሃጅማ እንተዳ ኮንካስ ወይ ፕላን ተውፅእ ተሃሊኻ ክሳብታ ኣብ ኩናት ዝኣትት ሰራዊት ኣይንገርን ምክንያቱ እቲ ምስጢር ከይወፅእ ማለት እዩ እንተዳ ፈሊጥዎ ግን ኣብ ፍርቂ መገዲ ፀኒሑ ከፍርሰካ እዩ ሕጂ ትገብሮ ብሙሉእ ፕላናት ወይ ኣብ ዕላማ ንፁር ዕላማ ሒዝካ ትብገስ እቲ ህዝቢ ክቆስኖ ዘለዎ ሓበሬታ ተቕስኖ ምስጢር ናይ ተቃልሲ ግን ሕልው እዩ እንተዘይኮይኑ ፍሽሉ ኢኻ ኩሉ ግዜ ወላ ሓንቲ ተዕውቶ ነገራት የለን ኦልሬዲ ከይተበገስካሉ እቲ ምስጢር ስለ ዝወፀ ፀላእኻ ካልእ ክስታይ ገይሩ ክፀንሕ ናይ ግዲ እታ ምስጢርሲ ንክዕቀብስ እንታይ ክገብር ኣለዎ ናብኡ ንኺድ
مستير كم زتأكم ده نفوز ولا سبع حدار كمان من عيدهم معك مستير الله مستير تأكم يزخونه هو كامله مستير نغعد كم يزخونه سبع يتعبرني كنت معك تكايز ولا كذا الله أبالي سلزم الكا كله مستير كتقول قبل كان ببدرجة مستير زخيد ولا كله مجمريات مريحنة مستير عقب الله نتم تصرحوا أكلات كا مستير زحزو سبعة كونوا لهم زيتاتك عقبت زي كيلو تعوتوا نقر يلن يزلك هذا اللغة نحنا قلنا انتاي غوينتي تساقم اتي مساليو نحنا كو ديمقراسي ديمقراسي اب محدر هذا أنبري اب تكايدو قالسي بديمقراسي تخيدني خا قبراي تقبري تخيد زي اخفلتوا هذا اللغة هذا نقر عملي من سرعة زنتنا عملي تاري قطموت بالهالغة مستر كعقوب تزاي كوين فشل سلازي تتسقمنا هنايو كان أنت يختم لتنيحهم عن توي سبات مسانا نيرو مخدو بقدموا المسانا ينقرون مالت كوين حدث نملك على الزنبرة overnight تتوي أنصار ملكي أنصار فتحي كونني زم سبات اليوم كان مسرته مساقو ما ينقرون حجتي نزل سرعات بزح نقر زعوت انتاي بمستير سلقاتات تابعايات نحن قومين أطولينا جيجات أطعنا أفتن كده فنتاي كبرالو نعوم مسيلة ما أوزو صار حسابات تتأطول لك نحن مقصب سلطانينا كمان نمسم حادثة بنترا كتشدر ريخا يو أب حدا أخيبا با زود حيالي برتعو زقوبرهم سلطة تعرفت زقوبرهم ريخا خمسة كويلو زود زي نفيد مسلك مرت على أول كعيد فلتاي تتقيقات مرت اقرف قن انت عايز بلو مسيركم معت ريزيرف الاول زخونه من كسراتنا يتقابل بتزمت اخي حساب مسانا ينور نقول ابا هجي بيت وزعوا من وطابا لا وطابا زينا شعبي وطابا شو خدعي ذا العالم خدعي حساوي تخلفوا يعني حساوي ايوه تخلفني تزاربوسي كستاين ما انت يلا مسيدكي قدم አይነወሩ ብሳና ገለም ባል ካሊ ባህርና ወደ ሰብ ካሊ አይነወሩ እንት ያልካስ ወጣባ እንታይ ደውለ እንጂ ምስ ደርግ ነይሩ ምስ ገለ ነይሩ ወላ አንተ ወጣባ አለኽባት ከም ዝኽሳይ ከም ዝሓሰ ኸደን በዝባል ምስለዝ መፀንዳ ተማሳሰለ ዝፈይት ናይ ቃልቲ ሰባት ኣይኮን ናይ ረብሓ ሰባት ይባዓል ወጣባ ሲምፕል ብለፈ ወጣባ ምሳኻ ዘይነበረስ ብምንታይ ና አዲስ አበባ ኸይዱ ኮውን ሂዶ ንኸምኖ ኩሉ እግደፍ መጀመሪያ ነቶም ናይ ናጽነት ምስመፀ ነቶም ናይ ኢሰፓ ዝነበሩ ንኩሎም ምሕረት ገይረልኩም ኢሉ ንዖም ይሒዙ ምክንያቱ ሓሰውቲ ጨካናት ኩሉ ምዃኖም ስለ ዝፈልጡ ንዖም ሒዙ ከዓ ብኦም ገይሩ ተጠቂሙ ንኩላ ሰብ ወጋውቲዋ ማለት እዩ ሕጂ በዓል ወጣባ ብግምት ኣይተእትዎም ወጣባ ስቂሉ ሓደ ፋንፈሮኒ እንታሽሙ ዓይነት ሰብ እዩ ኣብ ውሽጢኻ ተቃውሞ ንኣብነት ኣነ ተቃዋማይ እንተደኣ ኢለ ምሳኻ ተዘይተሰማሚዐ ካብዚ ቃልሲ ዘህድም ምክንያት የብለይ ወይ ይዕርፍ ኣንጻር እቲ ቃልሲ ግን ዘኸይድ ምክንያት የብለይ ብውልቀ ሰብስ ነቲ ቃልሲ ብምሉኡ ኣይትዕቁኖን ኢኻ ዋላ እንተዘይኣሚነሉ ዝካይዳ እዚ ፅቡቅ የለን እንተደኣ ኢለ ወይ ክዕርያ ኣትኻ ዕሪ ክፍትና ኣለኒ ኣይከኣልኩንካ ኣንጻር ናይቲ ተኣሽሙ ዝኸይድ ኣንጻር ናይቲ ቃልሲ ዝኸይድ ዋላ ሓንቲ የብለይ እንተደኣ ናይ ባዓቂ ተቐላሳይ ነርካ ኮንካ ስለዚ እቲ ስርዓት እቲ ቀንዲ ዝፃወቶ ሜላ ምስጢር ኣለዎ ስርዓት ንመን ሰድድ ዘይትፈልጦም ሰባት ፈፂምካ ዘይትግምቶም ሰባት እንዳሰደደ ኣብ ውሽጢኻ ፋሕፋሕ የትወልካ ንኣብነት ኣብ ደንበ ተቃውሞ ትፀገም ዘሎ እንታይ ናይ ራያ ፍልሊ ዝበሃል ነገራት ኣሎ ናይ ራያ ፍልሊ እኮ ኣብ ምሕደራ ዳይንበሪ ሕጂ ይኮነን ቅድሚ ትፈረስ ሰረገላ ትሰርዖ ተሃሊኻ ግን ፅባሕ ክትገብሮ ዝግባእካ ሎሚ ክትገብሮ እንተደኣ ፈቲንካ እሱ እቲ ጌጋ ናይ ቃልሲ ምርጫ ምኻድ እዩ ወሬቨር እትስ ግን ኣንጻር ነቲ ቃልሲ ግን ኣይክየድን እዩ ክሳብ ዝኾነ ተቃላሳይ ፀፀር ኣንጻር ስርዓት ዝብል እንተሃልዩ ፀላኢ ኣይኮነን ፀላኢኻ እቲ ስርዓት እዩ
ስለዚህ እታ ናይ ሚስጥር እንዲያታ ቀንዲታ ናይ ሎሞ ነዛ ትዛረቡላ ዘለኹም ሚስጥር ክደፎ ሓደ ቃልሲ ዝኣክል ንሓደ ገዚፍ ስርዓት ታንክን ባንክን ዘለዎ ክትዕኑ ኢልካ ትዓፅብ ሓንቲ ካምፓኒ ንእሽተይ ካምፓኒ ወይ እንታይ ዓይነት ኬሚካል ዝትጥቀም ነቲ ናታ ፕሮዳክት ናታ ሚስጥር እዩ ኣይወፅን እዩ ስለዚ ሚስጥር ዘይብሉ ቃልሲ ኣይዕወትን እዩ ንብለኩም ጀነራል ታንክ ዩ ኦኬ ዶ ቲቲ ኣለኸ ዶ ያ ተዛረብ ኦኬ ኣነሲ ንእሽተይ ንጉስ ቅድም ድኻ ነርካ ንጉስ ሓልፈኒ ንእሽተይ ኣነ ተሃውዮ ኣይደግምን ጀኻ ነና ኣነሲ ደይሳ መዓሉ ነገር ኣለ ዝትብሎ ዘለኹም ደይሳ መዓሉ እንታይ እዩ ብዛዕባ ምስጢር ክትዛረብ ተኮይንካሲ ቅድሚ ምስጢር ክመፁ ዝግብኦም ነገራት ኣለዉ ቀዳምነት ኣብ ቃልሲ እቲ ቀዳማይ ክስራሕ ዘለዎ ውዳበ እዩ ውዳበ እንታይ ዓይነት ውዳበ እዩ ሕጂ ውዳበ ክንብል ከለና ብዙሕ ዓይነት ውዳበታት እዩ ዘሎ ውዳበ ብውድብ ደረጃ ኣሎ ፕሮግራም ዝተሰርዐ ካብ ላዕሊ ናብ ታሕቲ ሰንሰለታዊ እዚ ዘለዎ ውድብ ተባሂሉ ከዓኒ ናቱ ማኒፌስቶ ዘለዎ ተደኣ ኮይኑ ሕጂ ናቱ ስሩዕ ዝኾነ ምሕደራ ብምርጫ ዝመፀ ምርጫ ዝቆመ ናቱ ዓንዲ ሕጊ ዘለዎ ብኡ ዝምራሕ እዚ ሓደ ውዳበ ይበሃል ካልኣዩ ከዓ ውዳበ ማዕበላዊ ውዳበ ከዓ ዝበሃል ኣሎ ከምዚ ሕጂ ዘለዎ ናይ ብርጌድ ንሓመዱ ማዕበላዊ ውዳበ እዩ ሕጂ ኣብዞም ክልቲኦም ዘሎ ፍልልያት እቲ ዓቃብነት ናይ ምስጢር ወይ ዓቃብነት ናይ መደብዕዮ ይፈላለዩ ብንጹር ከቐምጠነ ከምታ ቀዳመይቲ ዝበልኩኹም ውድብ ተዳ ኮይኑ ናቱ ምስጢራዊ ዕቃበታቱ ወይ ከዓኒ መደብዕየታቱ ብኸመይ ይሰርሕ ብዘውፅኦ ፕሮግራም መሰረት ዕቃበታቱ ሓልዩ ካብ ላዕሊ ናብ ታሕቲ እቲ ክንገር ዝግብኦ እንዳነገረ እቲ ብግዜ ከዓ ንኣባላቱ ክኸይድ ዝግብኦ መደብዕዮ ጥራሕ ይደውፅእ እቶም ዓበይቲ ፖለቲካዊ ኢሹ ዝበሃሉ ወይ ከዓኒ ንቅድሚት ከሰጉምዎ ዝኽእሉ ስርሒታት ይኹኑ መጥቃዕቲ ይኹኑ ካልእ ባጀት ይኹኑ ዋላ ካልእ ነገራት ብምስጢር ክሕዞም ዝግብኦ ከዓኒ እቲ መሪሕነት ይሕዞም ሓደ ተኻላይቲ ኣብቲ ማዕበላዊ ውዳበ ዝበሃል ከዓኒ ሰንሰለታዊ